أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الخطأ والنسيان في العتاقة والطلاق ونحوه. ولا عتاقة إلا لوجه الله. بۇ خاتا كېتىش ۋە ئۇنتۇلۇپ قېلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. قۇل ئازاد قىلىشتا ۋە تالاق قىلىشتا ۋە بۇلارغا ئوخشاش مەسىلىلەردە مانا خاتا كېتىپ قالغان بولسا بىر ئادەم ۋە ياكى ئۇنتۇلۇپ قالغان بولسا، بۇنىڭكى ھۆكمى ئىسلام دىنىمىزدا مانا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇل ئىتاق، كىتابۇل ئىتق دېگەن مۇشۇ كىتابقا كەلگەنتۇق. كېلىپ، يەنە ئالدىنقى بىر قانچە بابنىڭكى ھەدىسلىرىنى ئوقۇدۇق. ھازىر ئەمدى بىر ئادەم بىر قۇل ئازاد قىلماقچى بولغان بولسا، ئەسلى قۇل ئازاد قىلغان ۋاقتى ئۆزىدە، قۇل ئازاد قىلىدىغان شۇ لەپزىنى ئىشلەتكەن ۋاقتى ئۆزىدە، مۇتلەقا ئۇ سەرىھ بولغاندىن كېيىن، شۇ گەپنىڭكى ئۆزىنى بىلگەن، ئۇ گەپنى ئۆزى بىلدۈرگەندىن كېيىن، ئۇ ئادەم مەيلى نىيەت قىلسۇن، قىلمىسۇن، بۇ قۇلنىڭكى ئۆزى ئازادچۇ بولۇپ كېتىدىغان گەپ. مەسىلەن، ئازاد قىلدىم، سەن ھۆر دېگەندەك مۇشۇنداق بىر لەپزىنى ئىشلەتكەن بولسا، بۇ ئادەم شۇ گەپ ئاغزىدىن چىقىپ كېتىپ قالدى. بۇ گەپنىڭكى ئۆزى مانا ۋازى، يەنى ئەرەب تىلىنى قويغان ۋاقتى ئۆزىدە، مانا ھېلىقى ئىشنى بىلدۈرىدىغان بىر مەنىنى ئۇقتۇرسۇن دەپ قويغان ۋاقتى ئۆزىدە، پەقەت شۇ لەپزىنىڭكى ئۆزىنى ئۇقتۇرسۇن دەپ ئۇقتۇرغان، قويغان بولغاندىكىن، بۇ ئەقىل ھوشى جايىدا بولغان ئادەمنىڭكى ئۆزى بۇنداق بىر گەپنى چىققان ۋاقتى ئۆزىدە مۇتلەقا مەيلى ئۇ ئادەم نىيەت قىپتىمەن ياكى قىلماپتىمەن دەپ قالسىمۇ، بۇ ئىشچۇ بولۇپ كېتىدۇ. ئەسلىچۇ بولۇپ كېتىدىغان گەپ. لېكىن ئەمدى ئىنسان بولغاندىكىن ئىنساننىڭكى بەزى بىر كەمچىللىكى بار. مەسىلەن، نېمە كېتىش؟ خاتا كېتىش. خاتا كېتىش دېگەن نېمە؟ خاتا كېتىش دېگەن بىر ئادەم بىر ئىشنى قىلىمەن دەيدۇ. ئۇ ئادەمنىڭ ئېسىدە بار. لېكىن شۇ ئىشنى قىلىمەن دەپ تۇرۇپ، بۇ قانداق بولىدۇ؟ بۇ ئادەم شۇ ئىشنى قىلىمەن دەپ، ئاغزىدىن ئەشۇ گەپنى قىلىمەن دەپ، شۇنى دېگۈسى بار، شۇ دەيمەن دەيدۇ، لېكىن بۇ ئادەمنىڭكى ئەقىلنىڭكى نېمىسىنى دەپ بولغۇچە، ما ئادەمنىڭكى ھېلىقى ئاغزى ئىشتىكلىك قىلىپ، ئۇ چاغنىڭدا ئانى دەيمەن دەپ، ھېلىقى مەنىنى بىلدۈرىدىغان لەپزىنى دەيمەن، بۇ گەپچۇ بولۇپ قالغان گەپ. بولۇپ قالغان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئەنە، بۇ بىر خاتا ئىشچۇ بولغان بولىدۇ، بۇنى خاتا دەيمىز. مانا مۇشۇ خاتا بىر ئىش قىلىش ئارقىلىق، مەسىلەن، نېمە دەپتۇ بۇ ئادەم؟ مەسىلەن، بىر ئادەم دەپتىكى، مەسىلەن، بىر قۇل باركەن. قۇلنىڭكى ئۆزىدە بۇ ئادەم، مەسىلەن، خاتا، مەسىلەن، خاتا، مەسىلەن، قۇلنى ئازاد قىلىشتا خاتا كېتىپتۇ. قۇلنى ئازاد قىلىشتا، مەسىلەن، خاتا كەتكەن بولسا، مەسىلەن، مەن سېنى ئازاد دېدىم دېگەن مۇشۇنداق گەپنىڭكى ئۆزىنى ياكى سەن ھۆر دېگەن گەپنىڭكى ئۆزىنى، ئەسلى بۇ ئادەم باشقا بىر گەپنى دېمەكچى ئىكەن. باشقا بىر گەپنى دېيىش ئارقىلىق بۇ ئادەم يا قۇلنى يا ماڭ، ما ئىشنى قىل دەيدىغان يەرنىڭ ئۆزىدە سەن ئازاد ياكى بولمايدۇ. سەن نېمە دەپتۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ سەن، مەن سېنى ئازاد قىلدىم دەپتۇ. بۇ گەپ ئۇ ئادەم ئاغزىدىن چىقىپ كېتىپ كەپتۇ. چىقىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خاتا كەتكەنلىك ھېسابىدىن بۇ قۇلنىڭكى ئۆزى مانا ئازاد بولامدۇ، بولمامدۇ؟ بۇ بىر گەپ. يەنە بىر ساندىن كېيىن ئۇنتۇلۇپ قېلىش مەسىلىسى بار. ئۇنتۇلۇپ قېلىش مەسىلىسى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ما ئىشنى قىلىمەن دەيدۇ، لېكىن شۇ ئادەم شۇ ئىشنى قىلىمەن ياكى دەيمەن دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭكى يادىدا يوق، باشقا بىر ئىشنى چۇ قىلىپ قالغان گەپ. قىلىپ قالغان ۋاقتى ئۆزىدە مانا بۇ ئادەمنىڭكى شۇ دېگەن، مەسىلەن، قۇل ئازاد قىلدىم. قۇل ئازاد قىلدىم دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئۇنتۇلۇپ قېلىپ بۇ ئادەم قۇلنى ئازاد قىلغۇسى يوق. لېكىن بۇ ئادەم مەن قۇلنى ئازاد قىلىۋەتتىم. يا سەن ھۆر دېگەن بۇ گەپنى ئۇنتۇ، ئۇقماستىنلا يادىدا يوقلا دەپ قويۇپتۇ. مانا يادىدا يوق دەپ قويغان بولسا، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئۇنتۇلۇپ قالدى دەيمىز. يەنى ئۇنتۇلۇپ قالدى دېگەن گەپ، ما ئادەم مۇشۇ گەپنى دېگەن ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭ ئاغزىدىن چىققان گەپنىڭ ئۆزىنى ئەقىل بىلمىدى. بۇنىچۇ دىققەتچۇ قىلالمىدى. بۇ چىقىۋېتىپ قالدى دېگەن گەپ. شۇنىڭدەك شۇ ئادەم قوپۇپ ئاندىن كېيىن ئاشۇنداق دەپتۇ. ياكى بولمايدۇ، بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىنى، مەسىلەن، نېمە دەپتۇ؟ ئايالىنىڭ ئۆزىنى ماڭ كەت يا ئاشەت ياكى مۇنداق ئىش دەيمەن دەپ، بۇ ئادەمنىڭكى ئاغزىدىن خاتا يۈزىسىدىن سەن تالاق، تالاق قىلىۋەتتىم، خېتىڭنى بەر دەپ دېگەنلىدەك، مانا مۇشۇنداق بىر گەپنى ئىشلىتىپتۇ. ياكى بولمايدۇ، بۇ ئايالنى، بۇ ئادەمنىڭكى ئۇنداق بىر ئايالىنى تالاق قىلىش ھېچقانداق بىر يادىدىمۇ يوق. يادى يوق، ئۇنتۇلۇپ قېپلا، بۇ ئادەم ئۆزىنىڭ ئايالىمۇ يوقمۇ، شۇنىڭ بىلەن ھوشىنى يوقىتىپ قويغان ئىشى بار ئەمدى. مانا مۇشۇ دېيىش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى ئۆزى، مەن سېنى تالاق قىلىۋەتتىم دەپتۇ. مانا بۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، بىر ئادەم مەجبۇرلىنىپتۇ. سەن خوتۇنۇڭنى تالاق قىل، تالاق قىلمىساڭ سېنى ئانا ئۆلتۈرۈۋاتىمەن ياكى تۈرمىگە سولىۋاتىمەن ياكى ئانداق قىلىۋاتىمەن، مۇنداق قىلىۋاتىمەن دېگەن، مانا مۇشۇ گەپنىڭكى تەھدىتى ئاستىدا بۇ ئادەم ئۆزىنىڭكى ئايالىنى ئۆزىنىڭكى ئىرادىسىزلا، بۇ نېمە قىپتۇ بۇ ئادەم؟ تالاق قىلىۋېتىپتۇ. بۇ ئەمدى تالاق قىلىۋاتقان بولسا ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى مەست ھالەتتە، مەست تۇرغان ھالەتتىكى ئۆزىدە، مانا مەست دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ مەست دېگەن گەپ بۇ ئادەمنىڭكى ئەقلىنىڭكى ئۆزى باشقا بىر نەرسىنىڭكى سەۋەبىدىن ئۇنى ئىشلىمەس قىلىپ قويدى دېگەن گەپ. بۇ نېمە ئۇنى؟ ئۇ نەرسە قاۋۇ، مەسىلەن، ھازىرقىدەك ھاراق، ئاق، كوكائىن دېگەنلىدەك ھەر قانداق مەست قىلىدىغان نەرسىنىڭكى، ھوشسىزلاندۇرىدىغان نەرسىنىڭكى ھەممىسى بۇنىچۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئالغاندىن كېيىن بۇ ئادەم مەستلىكتە ئۆزىنىڭكى ئايالىنى تالاق قىلدىم. ۋاي سەن تالاق، يا ئانداق، مۇنداقچۇ دەپتۇ. مانا، سېنى مەن قويۇۋەتتىم دېگەنىدەك، مانا مۇشۇنداق گەپنى دېگەن بولسا، مۇشۇنداق دېگەن گەپنى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ مانا ئۇنىڭدىن باشقا دېگىنىمىز شۇ. بۇنىڭدا ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئىككى خىل كۆز قاراش بار. بۇنىڭدا مانا ئىمام بۇخارىي قاتارلىق مانا ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، بۇ ئادەمنىڭكى مەيلى خاتا كەتسۇن، مەيلى ئۇنتۇلۇپ قالسۇن ياكى مەست بولۇپ قالغان ھالەتتە دېسۇن، بۇ ئادەمنىڭكى ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ بۇ؟ جەزمەن مېنىچۇ بۇ بولىدۇ. نېمە، ئىمام بۇخارىيمۇ بەلكىم بۇنداق دەپ قارىمايدىغان ئوخشايدۇ. مانا بۇ مۇشۇنداقچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭدا قارايدۇ. ئاغزىدىن چىقىپ كەتتىما، بولدى. ئەمدى يەنە بىر ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، مەسىلەن، ھەنىپىي مەزھەپنىڭ شۇنىڭدا، بۇ ئادەمنىڭكى ئاغزى چىققان گەپنىڭكى ئۆزى، مەسىلەن، ئىمام ئەزەمنىڭ مەزھىپىدە، مەيلى مەست بولۇپ قالسۇن، مەيلى خاتا كەلسۇن، ئۇنتۇپ قالسۇن، بۇ ئادەمنىڭكى ئاغزىدىن چىققان گەپ بىلەن ئۇ كىشى ئايالىنى تالاق قىپتۇ يا قۇلنى ئازاد قىلغان بولسا، جەزمەن بۇ ئادەمنىڭكى ئايالى تالاق ۋە قۇل بولغان بولسا، بۇ ئازاد بولۇپ كېتىدۇ دەيدۇ. چۈنكى بۇ گەپنىڭكى ئەسلى قويۇلۇشىدىكى ئۆزى، بۇ نېمىگە بولغان، ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، قۇلنى ئازاد قىلىش ياكى ئايالنى قويۇۋېتىش دېگەن لەپزىگە ئىشلەتكەن. بۇ سەرىھ. بۇ نىيەتچۇ، نىيەت، بۇنىڭدا ئېتىبارچۇ يوق دەپ مۇنداقچۇ قارايدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا يەنە بىر ئۆلىمالىرىمىز بار. مانا، مەسىلەن، ئىمام بۇخارىيدەك، ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى، مەسىلەن، نېمە، ئىمام ئەھمەد، ئىمام شافىئى دېگەنلىدەك، بۇ ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، بىر ئادەم ئۇنتۇلۇپ قېلىپ، يا خاتا كېتىپ، ياكى مەجبۇرلاپ، ياكى مەست ھالەتنىڭكى ئۆزىدە بۇنداق بىر ئايالىنى تالاق قىلىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئايالى تالاقچۇ بولمايدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭكى بۇ نىيەتتىكى بۇ ھېلىقى، بۇ ئادەمنىڭكى ئاغزى چىققان گەپنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ نىيىتى يوق ھالەتتە بولۇپ قالغان. نىيىتى يوق ھالەتتە بولۇپ قالغاندىكىن، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھازىر تۆۋەندە ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق ئىشنىڭكى ئۆزى نىيەتكىچۇ باغلىق دېگەن، ئانداق ئۇ نىيەتتە بولمىغاندىكىن ئىش يوق. ئۇنىڭ ھۆكۈم يوق. ھۆكۈم يوق بولغاندىكىن تالاق بولمايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇنىڭغا قارايدۇ. يەنى دېمەك، بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە مانا بۇرۇندىن تارتىپ، سەلەفلەرنىڭكى زامانىدىن تارتىپ، مانا بۇنىڭ قاتارىدا ساھابىلەر بار، ساھابىمۇ ئىككى خىل كۆز قاراشتا، مانا مۇشۇ سۆزگىچۇ ئىگىچۇ بولغان. مانا بىز ئەمدى مۇشۇ بابتا مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز دەيدۇ. ۋەلا ئەتاقەتە ئىللا لىۋەجھىللاھى تائالا. دەيدۇ. ئەمدى ۋەلا ئەتاقەتە ئىللا لىۋەجھىللاھى دېگەن مانا مۇشۇ سۆزنىڭكى بابىدۇر. يەنى ئازاد قىلىش يوق. پەقەت ئاللانىڭكى رىزالىقى ئۈچۈنچۇ بولسا، ئاندىن كېيىن قۇل ئازاد بولىدۇ. بولمىسا، قۇل نېمە بولمايدۇ ئۇ؟ ئازادچۇ بولمايدۇ، دەپ مانا ئىمام بۇخارىي مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى قۇلنى ئازاد قىلىشنىڭ ئۆزىدە جەزمەن ئۇ ئادەمنىڭكى نىيىتى بولمىسا، يەنى ئاللا رىزالىقى دېگەن گەپ، ئاللانىڭكى خالىس، مەن ئاللانى دەپ قىلدىم، ساۋاب بەردى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى ئاساسىي مەقسەت قۇلنى ئازاد قىلىشنىڭكى ئۆزىدە پەقەت ئاللا رىزالىقى ئۈچۈن بولغان، يەنى نىيەت ئۈچۈن بولغان بولغاندىكىن، يەنى دېمەك يۇقىرىقى خاتا كەتتى، ئۇنتۇلۇپ قالدى دېگەن گەپنىڭكى ئۆزىدە بۇ يەردە نىيەتچۇ يوق. نىيەت يوق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نىيەت بولسا ئاندىن كېيىن بولىدۇ. مانا يۇقىرىقى ئىشلارنىڭ ئۆزى نىيەت بولمىغاندىكىن ئۇچۇ بولمايدۇ دەپ، مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇنىچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا يەنە بىر سۆز باركەن. ئەمدى بىر ئادەم ئۆزىنىڭكى قۇلىنىڭكى ئۆزىنى، مانا، ئاللا ئۈچۈن ياكى بۇت ئۈچۈن ياكى شەيتان ئۈچۈن ئازاد قىلدىم دەپ، مانا مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى مۇشۇ گېپىگە ئاساسەن قۇل ئازاد بولۇپ كېتىدۇ دەيدىغان بىر كۆز قاراش باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇنىڭغا قارىتا ئىمام بۇخارىي رەت بېرىپ، يەنى نېمە دەيدۇ؟ پەقەت قۇل دېگەن ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن بولىدۇ. ئەمما بۇت ياكى شەيتان ئۈچۈن ئازاد قىلدىم دېسە، بۇ نېمە؟ شەيتان، بۇت دېگەن بۇ ھارام. ھارام نەرسىنىڭكى ئۈستىگە ئاساسەن دېيىلگەن گەپنىڭ ئۆزى بۇ قۇل ئازاد دېگەن گەپچۇ بولمايدۇ. دەپ، بۇنىڭغا نېمە بەرگەنلىك؟ ئىمام بۇخارىينىڭكى رەددىيەچۇ بەرگەنلىك ئەمدى. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر قانداق بىر كىشى ئۈچۈن باردۇر، نىيەت قىلغان نەرسىچۇ بولىدۇ. يەنى ھەر قانداق ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، مۇشۇ ئىنسانلا بولغان بولسا، ئىنسانلارنىڭكى جەزمەن كۆڭلىدە بىر ئىشنى، مانا، ئەمەلىيەتتە قىلماقچى بولغان بولسا، جەزمەن كۆڭلىدە بۇ ئادەمنىڭكى بۇ يەردە نېمىسى بولىدۇ؟ نىيىتىچۇ بولىدۇ. نىيىتىچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن نىيەت بولىدۇ. نىيەتكە قارىتا ئاندىكى يۇقىرىقى ھەدىسنىڭكى نېمىسىگە ئاساسەن، ئاللا تائالا ساۋاب بېرىدۇ ھەم ئۇ قىلغان ئەمىلى نېمە بولىدۇ؟ ئىننەمەل ئەمال بىننىيات. مانا توغرا ھەم سەھىھچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم خاتا ياكى ئۇنتۇلۇپ قېلىپ قۇلنى ئازاد قىلغان بولسا ياكى ئايالنى تالاق قىلىۋاتقان بولسا، يەنى بۇ ئادەمنىڭكى بۇ يەردە جەزمەن نىيىتىچۇ يوق. نىيىتى بولمىغاندىكىن بۇ سەھىھ ئەمەس، بۇ مەقبۇل ئەمەس. ئۇ نېمە بولمايدۇ؟ تالاق بولمايدۇ، ھەم ئازادچۇ بولمايدۇ، قۇلنى ئازاد قىلىپ قالسا، دەيدۇ ئىمام بۇخارىي. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا ئۆتۈپ كەتتى، يا ئاللا، مەن ئۈچۈن مېنىڭكى ئۈممىتىمدىن. يەنى مېنى دەپ، مېنىڭكى پەيغەمبەر، مېنىڭكى سەۋەبىدىن، مېنىڭكى ئۈممىتىمدىكى، يەنى ماڭا مەنسۇپ بولغان ئۈممىتىمدىن ئاللا تائالا ئۆتۈپ كەتتىكەن، ئەپۇ قىلدى، يەنى بۇنى گۇناھ دەپ نېمە قىلمايدۇ؟ تۇتمايدۇ. نېمە دېگەن دېسە، ئانداق بىر نەرسىدىنكى، مەن ۋەسۋەس قىلدى، ئۇ نەرسىنى ئۇ ئۈممەتلىرىمنىڭ نېمىسى، كۆكسىلىرى. ئۇ ئۈممەتلىرىمنىڭكى قەلبلىرىنىڭ ئۆزىدە، ئىچىدە ۋەسۋەس قىلىپ، يەنى ۋەسۋەس دېگەن نېمە؟ ۋەسۋەسە يۇۋەسۋىسۇ ۋەسۋەسەتەن دەيدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، كۆڭلىنىڭكى ئۆزىدە بىر ئىشنى قىلسام بولامدۇ؟ ھېلى مانا شۇ مۇتەرەددىت. يەنى نېمە، تەۋرىنىپ تۇرىدۇ. بىر نەرسىنىڭ ئۆزىگە جەزمەن باسالمايدۇ. ھېلى ئانداقمىكىن، ھېلى مۇنداقمىكىن دەپ. مەسىلەن، كۆڭلىدە نېمە قىلغان نەرسە، ئۇنى ۋەسۋەسە قىلغان نەرسىكى شەيتانىي قىلىق بۇ. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە، مەسىلەن، كۆڭلىدە شۇنداق ئويلاپ كېتىپتۇ بۇ ئادەم. مەن ئانداق قىلسام بولدى، مۇنداق قىلسام بولدى، پىكىر قىلىپ، ئويلىنىپ، مۇشۇنداق قىلىپ، ئانداق گۇناھ قىلىۋاتىمەن، مۇنداق قىلىۋاتىمەن، ئانداق قىلىپ خوتۇنۇمنى تالاق قىلىۋاتىمەن، بەك ئاچچىقىم كەلىپ تۇرۇۋاتىدۇ دەپ كۆڭلىدە بىر ئويلاپ كېتىدۇ كۆڭلىدە. لېكىن بۇنى ئاغزىدىن چىقارمايدۇ. چىقارمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا، سەن بۇنى نېمە ئۈچۈن نېمە قىلدىڭ بۇنى؟ نېمە ئۈچۈن سەن بۇنىڭكى ئۆزىنى، نېمە ئۈچۈن سەن كۆڭلىدە كۆچۈرۈپ، نېمە ئۈچۈن ئويلىدىڭ، نېمە ئۈچۈن خىيال قىلدىڭ، نېمە ئۈچۈن كۆڭلىدە مۇتەرەددىت بولۇپ قويۇۋەتسەم بولامۇ، ئانداق قىلسام بولامۇ دەپ مۇشۇنداق دېدىڭ. بۇ نېمە ئۈچۈن دەپ ئاللا نېمە قىلمايدۇ، بۇنى تۇتمايدۇ. بۇنى ئەپۇچۇ قىلىۋاتىدۇ. بۇنىڭ ھېچقانداق ھۆكمىچۇ يوق، دەيدۇ ئەمدى. مانا، مادامىكى، مانا، ئەمەل قىلمىغان بولسا ئۇ ئۈممەت ياكى گەپلا قىلمىغان بولسا. يەنى ئۆزىنىڭكى نىيىتىدىكى نەرسىنىڭ ئۆزىنى، كۆڭلىدىكى نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزى بىر ئەمەلىيەتتە قىلماپتۇ. ياكى ئاغزىدىن چىقارمىغانلا بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى كۆڭلىدە ھەر قانداق بىر نەرسە قىلىپ كېتىمەن، ئېتىپ كېتىمەن دەپ گۇناھ مەسىيەت ئاشۇنداق ئانى قىلىۋاتسام، مانى قىلىۋاتسام دېسىمۇ، مانا بۇنىڭدىن ئاللا تائالا ئەپۇ قىلىپ ئۆتۈپ كېتىپ، بۇنىڭكى سورىغىنىچۇ قىلمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا ۋەسۋەس دېگەن گەپنىڭ ئۆزى مۇتەرەددىت. يەنى مۇتەرەددىت بولۇپ، رەسمىي بۇ گەپنىڭ ئۆزى ئەمەلىيەتتە چىقمىدى يا دېمىدى. دېمىگەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى، ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى نىيەت قىلىپ قالغان بولسا، نىيەت دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى نىيەتنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ ئۆزى رەسمىي كۆڭۈل قىلىمەن دەپ، ئۇ چاغدا رەسمىي ئەزىم دەيدۇ. رەسمىي ئۇنى ئەزىم قىلىپ، مەن قىلمىسام بولمايدىكەن دەپ، بۇ ئادەم ئىرادە قىلىپ قىلغان نەرسىنىڭ ئۆزى نىيەت بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنىڭكى قارشىسى بولغان ۋەسۋەسنىڭ ئۆزى مۇتەرەددىت، تېخى نىيەتنىڭ ھالەتكە كەلمىگەندىن كېيىن، بۇنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇنى مەپۇ، يەنى ئاللا تائالا بۇنى يۇتۇپ كېتىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، مەن بىر ئادەم مۇشۇنداق خاتا ياكى ئۇنتۇلۇپ قېلىپ ياكى مەست ھالەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق قۇل ئازاد قىلسا ياكى ئايالىنى تالاق قىلىۋاتقان بولسا، بۇ بولمايدۇ. شۇ دېمەكچى ئەمدى. دەيدۇ. دېدى ئەلقەمەت ئىبن ۋەققاس، ئاڭلىدىم مەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمەللەر نىيەتكە باغلىقتۇر. بۇ بىر مەشھۇر بىر ھەدىس. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىي ئەل ئەمالۇ دەپتۇ. باشقا رىۋايەتتە، مانا باشتا ئوقۇدۇق، ئىننەمەل ئەمالۇ دەپ ئىننەماچۇ بار. ئەمدى ئەمەللەر. يەنى بىر مۆمىن مۇسۇلمان كىشىنىڭكى قىلىۋاتقان ئىش پائالىيىتى، ھەرىكىتى، مانا ئۇ نېمىگە باغلىق؟ ئۇ ئادەمنىڭكى كۆڭلىدىكى نىيەتكە باغلىق. يەنى نىيەتكە باغلىقكى، نىيىتىگە ئاساسەن ئۇ ئادەم ئىشنى چوق قىلىدۇ. يەنى بۇ ئادەم ئەمەلىيەتتە بىر ئىش قىلغان بولسا، دېمەك بۇ ئادەم كۆڭلىدە نىيەت قىلىپ ما ئىشنى چوق قىپتۇ دېگەنچۇ بولىدۇ. مۇشۇنداقچۇ بولغان بولىدۇ. ياكى بولمايدۇ. ئىنسانلارنىڭكى، كىشىلەرنىڭكى مۇشۇنداق قىلىۋاتقان ئەمەللىرىنىڭكى ئۆزىنىڭكى مەقبۇل بولۇشى. بىر نىيەتنىڭكى جارى مەجرۇر مۇتەئەللىق مەھسۇپ بولۇپ، بۇ چاغدا بۇنىڭكى مۇتەئەللىقى سەھىھىم بولامدۇ، مەقبۇلۇم بولامدۇ ياكى مۇتەبەرەتۇن بولامدۇ، ئىندە شەرت. بۇنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. ئەمدى بۇ يەردە ئەمەللەر نىيەتكە باغلىقتۇر دېگەن ئەمەللەرنىڭكى مەقبۇل بولۇشى، توغرا بولۇشى، سەھىھ شەرىئەتنىڭ ئۆزىدە ئېتىبارغا ئېلىنىشى نېمىگە باغلىق؟ نىيەتكىچۇ باغلىق. نىيەتكە باغلىق بولغاندىكىن، ئاللا تائالا بىر ئادەمنىڭكى ئەمىلىنى قوبۇل قىلىشتا جەزمەن نىيەت بولمىسىچۇ بولمايدۇ. نىيەت بولماي، مۇنداق بىر ئويناپ قويۇپ، ئاللا رىزالىقى ئۈچۈن دېمەي، ئاللانىڭكى غەيرىنى دەپ مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا بۇ ئادەمنىڭ ئەمىلىنىچۇ قوبۇل قىلمايدۇ. ھەرقانچە شەرىئەتنىڭكى ئۆزىگە نېمە قىلسىمۇ، مانا ھۆكمىگە، ئۇنىڭكى قانۇنىيىتىگە، ئۇنىڭكى پىرىنسىپلىق چۈشسىمۇ، ئۇ مەقبۇلچۇ ئەمەس دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ئەمەللەر قانداق ئەمەللەر؟ بۇنىڭ ئوتتۇرىسىدا ھەم ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزى يۇقىرىدىمۇ، ئىمام بۇخارىينىڭ باشتا قويغان ۋاقتى بۇنىڭ ئۈستىدە ھەم دەپ ئۆتۈلدى. ئانداق بولغاندىكىن، ۋەلىئىمرىن ما ناۋا دەپتۇ ما ھەدىستە. ھە، ھەر كىشى ئۈچۈن باردۇر، يەنى كىشى ئۈچۈن باردۇر، ئانداق بىر نېمەسىكى نىيەت قىلدى. يەنى ئەر كىشى دېگەن بىر ئەرلا، يەنى كىشىلا بولسا، يەنى ئىنسانلا بولسا، جەزمەن بىر ئىشنى قىلماقسا، چۈنكى ئىنسانلىق دېگەن ئالدى بىلەن پىكىردە ئويلايدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىشنى قىلىدۇ. مۇشتاقچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى ھىجرىتى ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن بولغان بولسا، يەنى نىيەتتە نېمە قىپتۇ؟ مەن پەقەت ئاللانى دەپ قىلدىم. مەن بۇنىڭدىن ھېچقانداق بىر نەرسىنى مەقسەت قىلمىدىم. ياكى چەت ئەلگە چىقىپ، يا ئۇ يەر بۇ يەرگە بېرىپ، مەن ئوبدان تۇرمۇش كۆرىمەن. مەن ئوبدان ياشايمەن. مەن ئۇ يەر بۇ يەرنى كۆرۈپ، مۇشۇ ھاياتى دۇنيادا ئوبدان ئۆتىمەن دېگەننى مەقسەت قىلماي، پەقەت ما يەردە مەن تۇغۇلغان يېرىمنىڭ ئۆزىدە ئۆزەمنىڭكى دىنىنى، ئۆزەمنىڭكى دىنىي ئەھكامىنى مەن ئۇنى قىلالمىدىم. مانا باسقۇنچىلار ۋە باسقۇنچى كاپىرلارنىڭ ئۆزى بىزنى ما يەردە ئېزىپ، توسۇپ، ناماز ۋە ئۇنىڭدىن باشقا ئەھكاملارنىڭكى ئۆزىنى ئىجرا قىلىشتا توسقۇنلۇققا ئۇچرىدىم. ئۇنداق بولغاندىكىن بۇنى مەن سىرتىمەنچۇ ئاللا، سىرتىمەنچۇ قىلالايدىكەنمەن دەپ ھىجرەت قىلغان بولسا، بۇنىڭكى ھىجرىتى ئاللا ئۈچۈندۇركەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن بولىدۇ. كىم؟ ئەينەن ئاللا ئۈچۈن بولىدۇ. يەنى بۇنىڭكى ساۋابىنى ئاللا نېمە قىلىدۇ؟ ئۇنى قوبۇلچۇ قىلىدۇ بۇ ئەمەلنى. ئەمدى بىر ئادەمنىڭكى ھىجرىتى بىر دۇنيا ئۈچۈن بولسىكى، ئۇ ئادەم دۇنياغا يېتىمەن دەپتۇ. يەنى پۇل جىق تاپقىلى بولىدىكەن، ئوبدان ياشىغىلى بولىدىكەن، ئۇ يەردە ئەركىن، ھۆر ياشايدىكەنمىز، نېمە قىلساق مەيلى ئىكەن، پۇلنى جىق جىق تېپىپ، ئۆينى تازا ئوبدان ياساپ، تازا ئاشۇ ماشىنا ئېلىپ ئويناپ، مېنىڭ ئويۇن تاماشا تازا ئوبدان بولىدىكەن دەپ بۇنىڭ ئۈچۈن قىپتۇ. يا خوتۇن ئالىمەن، ياكى ئۆي تاپىمەن، يا پۇل دەپ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم ئۇ يەردە بىر ئايال بىلەن توي قىلىمەن. مەن ھازىر ما يەردە، مەن ئۇ ئايال بىلەن، ئادەم ئايال كېتىپ قالدى. كېتىپ قالغاندىن كېيىن شۇ ئايالنىڭ ئۆزى شۇ، ئاشۇ بارمىسا بولمايدىكەن. ئۇنداق بولغاندىكىن مەن شۇ يەرگە مەن خوتۇن ئالىمەن دەپ ئاشۇ يەرگە ھىجرەت قىلىپ، يەنى ئۆزىنىڭ يۇرتىنى يۆتكىلىپ، ئاشۇ يەرگە بارغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ھىجرىتى، ئاشۇ ھىجرەت قىلغان نەرسە ئۆزىگە بولىدۇ. دۇنيا ئالغان بولسا، دۇنيا ھىجرىتى دۇنيالىق بولدى. شۇنىڭ بىلەن بۇنىڭكى ساۋابى مۇشۇ دۇنيادا تۈگەيدۇ. ئۇ ئاخىرەتكە چۈشۈپ بارمايدۇ. ئەگەر ئۇ مەقسىتىڭىزنىڭ ئۆزى خوتۇن ئالىمەن دېسىڭىز، خوتۇنغا يەتكەن بولدىڭىز. بۇنىڭكى ساۋابى بىلەن ئىشنىڭكى ئۆزى بار، دۇنيادا يەتتىڭىز، خوتۇننى ئالدىڭىز، ئۇنىڭكى ساۋابى ئاخىرەتكە چۈشۈپ بارمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنىڭكى، مۇشۇ ھەدىستە ھەر قانداق ئەمەلنىڭ ئۆزى نىيەتكە باغلىق دېگەن بولغاندىكىن، بىر ئادەم خاتا كەتتى ياكى ئۇنتۇلۇپ قالدى ياكى مەست بولۇپ قالغان ھالەتنىڭ ئۆزىدە بۇ ئادەمدە شۇ ئىشنى قىلغان ۋاقىتتا نىيەت يوق. نىيەت يوق بولغاندىكىن بۇنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ مەقبۇلچۇ ئەمەس. بۇ ئادەمنىڭ ئۆزى قۇل ئازاد قىلىپ قالغان بولسا ياكى بولمايدۇ خوتۇنى تالاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولمايدۇ؟ مانا خوتۇنى تالاق بولمايدۇ ھەم قۇلنىڭ ئۆزى ئازادچۇ بولمايدۇ، دەيدۇ ئىمام بۇخارىي. ئەمدى ئىمام بۇخارىي ئايەتتە بېشىدا، وقال النبي صلى الله عليه وسلم لكل امرئ ما نوى. مەن ھەر قانداق بىر ئادەم ئۈچۈن نىيەت قىلغان نەرسە بار دېدى. ئەمدى نىيەت قىلغان نەرسىگە ئاساسەن ئۇ ئىشنى قىلىدۇ، ئەمما ئۇنتۇلۇپ قالغان بۇنداق بىر ئادەم نېمە يوق، نىيەت يوق. شۇنىڭدەك، ولا نية للناسي والمخطئ. ئانداق بولغاندىكىن ئۇنتۇلۇپ قالغان ئادەمگە، شۇنىڭدەك خاتا ئىش قىلىپ قالغان ئادەمگە نېمە يوق؟ نىيەت يوق. نىيەت يوق بولغاندىكىن بۇ ئادەم نىيىتى يوق ھالەتنىڭكى ئۆزىدە ئۇنتۇلۇپ قېلىپ، مۇشۇنداق خاتا كېتىپ، بۇ ئادەمنىڭ ئۆزى خوتۇنىنى تالاق قىلىۋېتىپتۇ. ياكى بولمايدۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى مانا قۇلنى ئازاد قىلىۋېتىپتۇ. ئازاد قىلىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى بۇ ئىشىچۇ بولمايدۇ، دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، دەيدۇ ئەمدى ئىمام بۇخارىي. ھە، مۇشۇنىچۇ چىقارماقچى ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىينىڭكى ما ھەدىسنى كەلتۈرۈشتە يەنە بىر مەشھۇر بىر ھەدىس بار. مۇشۇ پىقھىي كىتابلاردا جىق دەيدىغان، رفع الله عن أمتي الخطأ والنسيان وما استكرهوا عليه دېگەن بىر ھەدىس بار. بەلكىم ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ، ولا نية للناسي والمخطئ دېگەن گەپنى دېيىش ئارقىلىق، بەلكىم شۇ ھەدىسكە ئىشارەت قىلىپ، پەيغەمبەر، چۈنكى بۇ ھەدىسنى رىۋايەت قىلماسلىقتا ئۆزىنىڭكى ھەدىسنى رىۋايەت قىلىدىغان شەرتكە چۈشمىگەن. چۈشمىگەندىن كېيىن ئۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئالماي ياكى ئۇنىڭكى مەتنى ئالسىمۇ ياكى مەتنىنى ئالماي، ما گەپنى ئۆزىنى بۇ يەردە كەلتۈرۈشنى ئۆزى ئانىڭغا ئىشارەت قىلىپ، بەلكىم شۇ ھەدىسىمۇ بار، مەن شۇ ھەدىسكە ئاساسەن، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگەن، مېنىڭ ئۈممىتىمدىن ئاللا تائالا مېنى خاتا كەتتىمۇ، مەسىلەن، ئۇنتۇلۇپ قالدىمۇ، مەجبۇرلانغان نەرسىنىڭكى ئۆزىنى، يەنە بىرسى رىۋايەتنىڭ ئۆزىدە بالاغەت يەتمىگەن كىچىك بالىلارنىڭكى ئۆزىدىنمۇ ئاللا تائالا ھەر قانداق بىر نەرسە ئۆتكۈزۈپ قالغان بولسا، بۇنى ئاللا سورىمايدۇ دېگەن نېمە بارتى؟ مانا ھەدىس بارتى. بۇنىڭدىن، بۇنىڭغا ئىشارەت قىلغان بولۇشى مۇمكىن. شۇڭا ئىمام بۇخارىي ما يەردە، ولا نية للناسي والمخطئ دېگەن گەپنى ۋە شۇنىڭدەك لكل امرئ، ما يەردە لامرئ، لكل امرئ ما نوى دېگەن گەپنىڭكى ئۆزىنى دېيىشى مۇشۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا چۈشىنىمىز. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھنىڭكى، ئەنە بۇ يەردە بۇ إنما الأعمال بالنيات كەلتۈرۈشنىڭ ئۆزى، بۇنىڭكى ئۆزىدە ھەر ئۆلىمالار ئۆزىنىڭكى نېمىسىگە قاراپ، بۇنىچۇ ئايەردە مۇتەئەللىق بولغان نەرسىنىڭ ئۆزى نېمە قىلىدۇ، يەردە تەقدىر قىلىدۇ. تەقدىر قىلىش ئارقىلىق ئاندىن بۇنىچۇ ھۆكۈمچۇ چىقىرىدۇ. شۇنىڭدەك بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىمۇ إنما الأعمال بالنيات دېگەن ھەدىسنىڭكى ئۆزى نېمە قىلىمىز، ئۇنىڭدا رىۋايەت، ئۇنى ئاساسچۇ قىلىمىز. بىز نېمە دەيمىز؟ ئۇ چاغدا بىز دەيمىزكى، بۇ يەردە ئەمەللەرنىڭكى مەقبۇل بولۇشى نىيەتكە دېگىنى، يەنى نىيەت، ئەمەللەر نىيەتكە باغلىق دېگىنى، يەنى بۇ ئەمەللەرنىڭكى ئاللا تائالا قوبۇل قىلىپ، ئۇ دۇنيانىڭكى ئۆزىدە ساۋاب بېرىشنىڭكى ئۆزى نېمىگە باغلىق؟ نىيەتكە باغلىق. بۇ ئۇ دۇنياغا نېمە قىلغان، قارىتىلغان شۇ گەپ. ئۇ يەردە ما دۇنيانىڭ ئۆزىدە ئەگەر مۇسۇلمان بولغاندىن كېيىن ئىسلام دىنىنىڭكى ئۆزىدە زاھىرغا ئەمەل قىلغاندا، زاھىرغا ئەمەل قىلغاندىن كېيىن زاھىرغا قاراپ بۇنى ئەمەل قىلدى، ئۇنى نېمە قىلدى، ۋاي ھىجرەت قىلدى، ۋاي ئانداق قىپتۇ، مۇنداق قىپتۇ دەيمىز. لېكىن بۇنىڭكى رەسمىي ئاللا تائالا قوبۇل قىلىپ، بۇنىڭغا مۇكاپات بېرىپ، جەننەتكە مۇكاپات بېرىدىغان بۇنداق ئىش كەلگەن ۋاقىت ئۆزىدە بىز نېمە دەيمىز ئۇنى؟ مەقبۇل ۋە ئۇنىڭكى سەھىھ بولۇشى، يەنى نېمىگە باغلىق؟ نىيىتىڭىز باغلىق. چۈنكى ئۇ دۇنيادا مانا مەقبۇل بولىدىغان، شۇنىڭدەك ئاللا تائالا قوبۇل قىلغان ئەمەللەرنىڭكى ھەممىسى نېمىگە؟ ئاللا رىزالىقى ئۈچۈن بولۇشى كېرەك. ئاللا رىزالىقى ئۈچۈن بولمىسا، قەلبى پەقەت خالىس لىۋەجھىللا بولمىسا، بۇ ئادەمنىڭكى نېمىسى، ئۇ نىيىتى، بۇ ھەرقانداق ئىش قىلىپ كەتسە، بۇ نېمە ئەمەس، ئۇ مەقبۇل ئەمەس. شۇنىڭدەك نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا ھەدىسى بار. بىر ئالىمنى ئەكېلىدۇ، مانا شېھىت بولۇپ كەتكەن ئادەمنى ئەكېلىدۇ، پۇلدار باينى ئەكېلىدۇ. بۇنىڭكى ھەممىسى نېمە دېگەن گەپ؟ ھەممىسى ئەگەر ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن بولمىسا، ھەرقانچە ئالىم كەتتى دەپ گەپ قىلىپ، دەرس ئۆگىتىپ قىلسىمۇ، خەق ئۈچۈن قىلدىم دەپلا قالسا، بۇ ئادەمنى ئۆزى ما دۇنيادا بىز ۋاي ئۆگەتتى دېسەك، لېكىن ئاللا بۇنى قوبۇل قىلماي. ئەسلى شۇنداق بولغاندىن كېيىن ئۇ دۇنيادا بۇنىڭ مەرتىۋىسى كۆتۈرۈپ، جەننەتكە ئەكىرىش كېرەكتى. لېكىن ئاللا تائالا ئۇ يەردە نېمە قىلدى دەيدۇ، ئەنە جەننەتكە ئەكىرمەي، دوزاخقا ئەكىرىدۇ. دوزاختا تاشلىۋاتىدۇ بۇلارنى. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭدىن باشقا جىق نېمىلەر بار، نىيەت توغرىلىق ئاساس نېمىسىدە. بۇ نىيەتنىڭكى ئۆزى نېمىسى، مانا ئايەتمۇ بار، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسلىرى بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىز بۇ يەردىكى ئىننەمەل ئەمالۇ بىننىياتنىڭكى بۇ يەردىكى تەقدىر قىلغان بۇ نەرسىنىڭ ئۆزى ئىننەمەل ئەمالۇ مەقبۇلەتۇن ۋە نېمە ئىندەللاھى بىننىيات. يەنى ئاللانىڭكى دەرگاھىدىكى پۈتۈن ئەمەللەرنىڭكى ئۆزى ئاللانىڭ دەرگاھىدا مەقبۇل بولۇشى ئادەمنىڭ نىيىتىگە. يەنى نىيىتىگىكى ئاللا ئۈچۈن قىلىمەن دېسە، ئاندىن كېيىن بۇ مەقبۇل بولىدۇ دەپ، بۇدا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، بۇنىڭغا ئاساسەن بۇ يەردە بۇنىڭغا ئاساسەن بىر ئادەم ئۇنتۇلۇپ قېلىپ، يا خاتا كېتىپ، ياكى مەستلىك ھالەتنىڭ ئۆزىدە قۇلنى ئازاد قىلغان بولسا، ياكى ئايالنى تالاق قىلىۋاتقان بولسا، بۇ ئادەمنىڭكى قىلغان شۇ ئىشنىڭكى ئۆزىچە بولۇپ كېتىدۇ. بۇنىڭ بولۇپ كېتىدۇ، بولۇپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئاللا تائالا، مانا بۇ يەردىكى باشقا ھەدىسلەرمۇ بار. مېنىڭكى ئۈممىتىمنىڭكى ئۆزىدىن، مانا مۇشۇ نەرسىنى نېمە قىلدى، بۇنىڭدىن خاتا كەتكەن، ۋاقىئەدە ئۆتۈپ كەتتى دېگىنى، بۇ يەردىكى بۇ دۇنيا ئەمەس، ئۇ دۇنيادىكى بارغان ۋاقتى ئۆزىدە ئاللا تائالا بۇنىڭكى نېمە ئۈچۈن سەن ئۇنتۇلۇپ قېلىپ ما ئىشنى قىلدىڭ؟ نېمە ئۈچۈن ما سەن خاتا كېتىپ ما ئىشنى قىلدىڭ؟ نېمە ئۈچۈن سەن مەست بولغان ھالەتتە سەن ما ئىشنى قىلدىڭ دەپ ئاللا تائالا ئۇ دۇنيانىڭكى ئۆزى نېمە قىلمايدۇ؟ سورىمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ھوشىنى ئۇقماي، مانا مۇشۇنداق مەجبۇرلىنىپ، مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلمايدۇ؟ ئۇ سورالمايدۇ. چۈنكى شەرىئەتنىڭكى ھۆكمىنىڭكى تەكلىپ قىلىنىشى ئۇ ئادەمنىڭكى ئەقلىغا، ئىنساننىڭكى ئەقلىغا نېمە؟ خىتاب قىلىدىغان. بۇ ئىشنى قىلغان ۋاقتىمىزدا ئۇ ئادەمنىڭكى ئەقلىچۇ جايىدا يوق. يوق بولغاندىكىن ئۇ دۇنيادا ئاللا تائالا بۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ ئۇنى ئەپۇ قىلىپ سورىمايدۇ. سورىمايدۇ دەپ بىز ئاشۇ يەرگە نېمە قىلغان؟ بۇنى قاراتقان دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مۇشۇنداقچە جاۋاب بېرىمىز. بۇ ئەمدى ئىسلام ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا، فىقھىي ئۆلىمالىرىمىزنىڭ ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە مۇشۇنداق چوڭ ئىككى دانە مۇشۇنداق نېمە بار، كۆز قاراشچۇ بار. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى دېسە بىر ئادەم ئۆزىنىڭكى قۇلىغا ھۇۋە لىللا دېسە. مانا بۇ قۇل ئاللا ئۈچۈن دېسە. ۋە نىيەت قىلسا ئۇ ئادەم ئازاد قىلىشنى نىيەت قىلغان بولسا، بۇ قانداق بولىدۇ؟ بۇ بولامدۇ، بولمامدۇ؟ يەنى، مەن ئاللا ئۈچۈنلا دەپتۇ. مەن ئاللا ئۈچۈن دەپ كۆڭلىدە ئازاد قىلىشنى نىيەت قىلغان بولسا، بۇنى ئوچۇق ئاشكارا مەن ئازاد قىلدىم دېمىگەن بولسا، ئۇ چاغدا بۇ قۇلنىڭ ئۆزى ئازاد بولغان بولامدۇ، بولمامدۇ؟ ۋەل ئىشھادى فىل ئىتقى. ۋە يەنە مانا گۇۋاھ قىلىشتىكى بابىدۇر. قۇل ئازاد قىلغان ۋاقتىمىزدا. مانا قۇل ئازاد قىلغان ۋاقتىمىزدا بىر ئادەمنىڭ ئۆزى ھېچ بولمىدى دېگەندە، ما قۇلنى مەن ئازاد قىلدىم دەپ بىر ئادەمنىڭكى ئۆزىنى گۇۋاھلىق قىلىپ قويۇشنىڭكى نېمىسى ئۇ؟ بابى بۇ دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن، بۇ ئەبۇ ھۇرەيرە ئول ۋاقىتتاكى ئالدىنى قىلىپ كېلىۋىدى دەۋس قەبىلىسىدىن ھالىتىكى ئىرادە قىلىدۇ ئىسلامغا كىرىشنى. ئەمدى بۇ ئادەم دەۋس قەبىلىسىدىن، دەۋس قەبىلىسىدە بولغاندىكىن بۇ ئادەم مەن مۇسۇلمان بولىمەن دەپ شۇ بىر قانچە ئۆزىنىڭ غۇلامى بىلەن بىللە شۇنىڭ بىلەن بۇ مەدىنەگە قاراپ يولغا چىقىدىكەن. يولغا چىققانتى ۋاھالۇكى بۇ ئەبۇ ھۇرەيرە بىلەن ئەبۇ ھۇرەيرىنىڭكى غۇلامى بارتتى. ئۆزىنىڭ بىر قۇلى باركەن. غۇلام دېگەن گەپنىڭ ئۆزى ھازىر كىتابتا ئەسلى لۇغەت مەنىسى ياش بالا دېگەن گەپ. يەنى غىلمان، يەنى غۇلام دەيدۇ. بۇ ئېتىباردا خىزمەتچىنىمۇ غۇلام دەيدىغان، ھەم قۇلنىڭكى ئۆزىنىمۇ غۇلام دەيدىغان بىر ئىش بار. ئەرەبلەرنىڭكى نېمىسىدە مۇشۇنداق ئاتايدۇ ئەمدى. ما يەردە قۇل دېگەن مەنىدە. ئەمدى مۇشۇنداق ئىدى. شۇڭا دەۋس دېگەن قەبىلىنىڭكى ئۆزى مەدىنەگە قاراپ يولغا چىقتى، ئۆزىنىڭكى قۇلى بىلەن بىللە، ئىككىيلەن. شۇنىڭ بىلەن ئېزىپ كەتتى، ھەر بىرى بۇ ئىككىسىدىن ئۆزىنىڭكى ساھىبىدىن ئېزىپ كەتتى. يولدا كىرىپ ئېزىپ كەتتى، تېپىشالمىدى. بىرسى ئۆزىگە، بىرسى ئۆزىگە كېتىپ قالدى. كېتىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئالدىنى قىلدى. مانا ئەبۇ ھۇرەيرە. شۇنىڭ بىلەن ئەبۇ ھۇرەيرە بۇنىڭدىن كېيىن يەنە مەن قانداق قىلسام بولا يا بىر دەپ ئۆيىنىڭكى ئۆزىگە قايتىپ بېرىپ، دەۋس قەبىلىسىگە بېرىپ مەن ئىزدەپ باقاي دېمەستىن، مەن ئىسلام دىنىغا كىرىمەن، مەن پەيغەمبەر مۇھەممەدنى قېشىغا بېرىپ دېگەندىن كېيىن، بۇ ئادەم يەنە شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئالدىنىچۇ قىلدى يەنە. ئالدىنى قىلىپ، يەنە مەدىنەگە شۇ قاراپچۇ ماڭدى. ۋە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ كەلدى. كەلگەندىن كېيىن مەدىنەگە كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام تاپتى. مۇسۇلمان بولدى. مۇسۇلمان بولغاندىن كېيىن، ۋاھالۇكى ئەبۇ ھۇرەيرە ئولتۇرغۇچىلى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ئىدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئەبۇ ھۇرەيرە، بۇ سېنىڭكى غۇلامىڭدۇر. جەزمەن ساڭا كېپتۇ. دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ ھۇرەيرە، ئەما ئىننى ئۇشھىدۇكە ئەننە ھۇررۇن دېدى. مانا، ئاگاھ بول، جەزمەن مەن گۇۋاھ قىلدىم، مەن سېنى شۇنىڭكى جەزمەن بۇ قۇلنىڭكى ئۆزى ھۆردۇر. مەن ھۆر ئىكەنلىككە مەن سېنى گۇۋاھ قىلدىم، سەن بۇنىڭغا ئاگاھ بول. يەنى دىققەت قىل، بۇنى بىلىپ قال، دەپ شۇنداق دېدى. مانا شۇ چاغدا ئاندىن كېيىن دېدى دەيدۇ. دېگەندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، جەزمەن بىر ئادەمنىڭ ئۆزى قۇل ئازاد قىلماقچى بولغان بولسا، مانا ئامال بار مۇشۇنداق قۇلنىڭكى ئۆزىنى ئازاد قىلغانلىقىنى ئۆزىگە گۇۋاھ قىلىپ قويۇشى كېرەك. چۈنكى گۇۋاھ قىلمىغان بولسا، ئۇ چاغدا قانداق خەق بىلمىگەن بولسا، يەنە قالغان ئادەمنىڭ ئۆزى، يەنە بۇ قۇلنىڭكى ئۆزىنى، يەنە بۇ نېمە ئىكەن بۇ، يەنە پالان ئادەم قۇلى دەپ، ئۇ چاغ قۇللۇق مۇئامىلە قىلغان گەپ، يا تۇتۇپ بېرىدىغان گەپ، بىكار ئاۋارە بولۇپ. ئۇنىڭ ئۈچۈن خەق ئۈچۈن گۇۋاھ قىلىۋاتقان بولسا، خەققە ئاڭلىنىپ، ئاندىن كېيىن پالان ئادەم ئازاد قىلىۋېتىپتۇ دەيدىغان گەپ. دېدى ئەبۇ ھۇرەيرە. شۇنىڭ بىلەن ئەبۇ ھۇرەيرە ئۇ بىر ۋاقىتتىكى دەيدۇ. تۆۋەنكى شېئىرنى ئوقۇپتىكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. يا ليلة من طولها وعنائها، ألا أنها من دارة الكفر نجتي دەپتۇ. ھەي كېچە، كېچىنىڭكى ئۇزۇنلۇقى ۋە ئۇنىڭكى جاپاسىدىن بولغان شۇنداق كېچىلەپ مېڭىپ، مېڭىپ شۇنداق ئۇزۇن تۈلۈپ كەتتى ئەمدى. ئەمدى ئەبۇ ھۇرەيرە ئۆزى شۇ مەھەللىسىدىن چىققان ۋاقتى ئۆزىدە شۇ ئىسلامنى ئىشتىياق قىلىپ، رەسمىي كۆڭلى تارتىپ چىققاندىن كېيىن، ئۇ ئادەم تېخىمۇ ئالدىرايدىغان گەپ. ئالدىرىغانچە ئەمدى يول بۇرۇنقىدەك ئوخشاش بولسىمۇ، لېكىن ئۇنى ۋاقتىدا يېتەلمىگەندىن كېيىن، شۇ كېچىنىڭ ئۆزىدە ماڭدى دەپ، كېچىچە ماڭغان ۋاقىت تېخىمۇ ئۇزىراپ، تېخىمۇ جاپالىق مۇشۇنداق تۇيۇلۇپ كېتىدىغان گەپ. تۇيۇلۇپ كەتكەندىن كېيىن شۇنىڭغا نېمە قىلىۋاتىدۇ؟ نىدا قىلىۋاتىدۇ. ألا أنها من دارة الكفر نجتي. مانا، ھەي كېچە، ئۇنىڭكى ئۇزۇنلۇقى ۋە ئۇنىڭكى مانا جاپا مۇشەققىتى بولغان كېچە. شۇنىڭغا بىنائەن بولدىكى، بۇ كېچە مانا كۇپۇر يۇرتىدىن، بۇ كۇپۇر يۇرتىدىن، دارەتۇ دېگەن گەپ نېمە؟ دارۇننىڭكى نېمىسى بىر ئىسمى. يەنى كۇپۇر يۇرتىدىن بۇ كېچىنىڭ ئۆزى نېمە قىلدى مېنى؟ ئاشۇنداق جاپالىق، ئاشۇنداق قىيىنچىلىق، ئاشۇنداق ئۇزۇن بولسىمۇ، ئۇ نېمە قىلدى مېنى؟ نەججەتتى. يەنى نەججەت، قۇتۇلدۇردى مېنى. نېمىدىن؟ كۇپۇرنىڭكى دارىنىڭكى ئۆزىدىن، مېنى ئىسلام دارىنىڭكى ئۆزىگە كېچىچە مەن جاپا تارتىپ، مەن مۇشۇنداق ئۇزۇن ماڭساممۇ، مۇشۇنداقچۇ قۇتۇلدۇردى دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ شېئىرنى ئوقۇپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شېئىرنى ئوقۇپتىكەن. يەنە ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. ئۇ ۋاقىتتا كېلىۋىدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىۋىدىم، دېدىم مەن يولدا. يولدا. يەنى يول كېلىۋەتتىم مۇشۇ دەپ دېدىم دەيدۇ. يا ليلة من طولها وعنائها، ألا أنها من دارة الكفر نجتي دېگەن مۇشۇ شېئىرنى ئوقۇۋاتتىم دەپتۇ ئەمدى. دېدى ۋە ئەبۇ ھۇرەيرە. ۋە قېچىپ كەتتى مەندىن، مېنىڭكى مەن ئۈچۈن بولغان بىر غۇلام، يولدىچۇ قېچىپ كەتتى. ئەمما قېچىپ كەتتى دەپتۇ. ئاندىن ئېزىپ كەتتى دەپتۇ. يەنى ئېزىپ كەتتى دېگەن گەپ، ئۇ قېچىپ كەتتى دېگەن گەپ، مېنى قەستەن قېچىپ كەتتى دېگەن گەپ. ئەمدى ئېزىپ كەتتى دېگەن ئۇقماي قېلىپ قالدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىۋىدىم. مېنى بەيئەت قىلدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيئەتچۇ قىلدىم. يەنى ئىسلام دىنىگە كىرىپ، رەسمىي ۋەدە بېرىپ، ئەھدى بېرىپ، مۇشۇنداقچۇ قىلدىم. شۇ ئارىدىكى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا ئىدىم. شۇنداقلا چىقىپ قالدى، ھېلىقى چىقىپ قالدى غۇلام. غۇلام پەيدا بولۇپ قالدى دەيدۇ. يەنە قۇلۇم. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئەبۇ ھۇرەيرە، بۇ سېنىڭ غۇلامىڭ. دېگەندىكىن دېدىم مەن، ھۇۋە ھۇررۇن لىۋەجھىللاھى. مانا بۇ ئاللانىڭكى رىزالىقى ئۈچۈن بۇ قۇل نېمە ئۇ؟ ئازاد. ئازاد بولۇپ كەتسۇن دەپ، مەن مۇشتاق نېمە قىلدىم؟ مۇشتاقچۇ دېدىم. ئەمدى شۇڭا بۇ قۇلنىڭ ئۆزىنى مەن ئازاد قىلىۋەتتىم دەيدۇ. دېدى ئابدۇللا، مېنى دېمىدى ئەبۇ كۇرەيب، ئەبى ئۇسامىدىن قىلغان رىۋايەتتە ھۇررۇن دېگەن گەپنى نېمە قىلماپتۇ؟ مېنى دېدىم مەن، ئۇ ھۆردۇر دېگەن گەپنى دېمەپتۇ. لېكىن لىۋەجھىللا دېگەن گەپنى شۇ رىۋايەت قىلغان دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزىدە لىۋەجھىللا دېسە، مەن ئاللا رىزالىقى ئۈچۈن دەپ بۇ ئادەمنىڭكى ئۆزى ھۇررۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئېنىق دېمىسىمۇ قۇل نېمە بولۇپ كېتىدۇ؟ ئازادچۇ بولۇپ كېتىدۇ. يەنى ئاللا ئۈچۈن مەن ئازاد قىلدىم دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئاللا ئۈچۈن دېگەن گەپ، ئاللا ئەسلى ئىنساننى ھۆر ياراتقاندىكىن، شۇ ھۆر ياراتقانغا ئاساسەن ئازاد بولۇپ كەتتى دېگەن نېمە ئۇ گەپ. مانا لىۋەجھىللا دېگەن گەپنىڭ ئۆزىنى ھۆر دېگەن گەپكە نېمە قىلىدۇ؟ ئىشلىتىدۇ. ئىشلەتكەندىكىن، مانا مۇشۇ گەپنى ئىشلەتسىمۇ قۇل نېمە بولۇپ كېتىدۇ؟ ئازادچۇ بولۇپ كېتىدۇ دەيدۇ ئەمدى. قەيستىن رىۋايەت قىلىندى. دېدى قەيس، ئۇ ۋاقىتتاكى ئالدىنى قىلىۋىدى ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مېنى دەۋستىن مەدىنەگە ئالدىنى قىلىۋىدى. ۋاھالۇكى شۇ ئەبۇ ھۇرەيرەنىڭ ئۆزىنىڭكى غۇلامى بار ئىدى. ۋاھالۇكى بۇ ئەبۇ ھۇرەيرە ئىسلامنى ئىزدەۋاتىتتى. يەنى ئىسلامنى ئىزدەپ، يەنى ئەشەدە ئىسلامغا كىرىمەن، مۇشۇنداق بىر دىن بارلىققا كېپتۇ دەپ مۇشۇنى قىلىۋاتىتتى. شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى ئىككىسىدىكى بىرى ئۆزىنىڭ ساھىبىنى ئازدۇرۇپ قويدى. مانا مۇشۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. قالغان رىۋايەت مۇشۇ يۇقىرىقى ئوخشايدۇ. ۋە دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاگاھ بول، جەزمەن مەن سېنى، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، جەزمەن گۇۋاھ قىلىپ قويىمەن سېنى، جەزمەن بۇ ئاللا ئۈچۈندۇر، دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. ئۇنداق بولغاندىكىن، ئاللا ئۈچۈن دېگەن بولسا، يەنە ئازاد بولۇپ كەتتى دېگەن گەپ. ئازاد بولۇپ كەتكەندە قۇلنى ئازاد قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئازاد قىلدىم، گۇۋاھ بول دېگەن گەپنىچۇ دەپ قويۇشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. مۇشۇ ئۈستىدىن قالىدۇ دېيىلىۋاتىدۇ ئەمدى. بابۇ ئۇممۇل ۋەلەدى. بۇ ئۇممۇل ۋەلەدنىڭكى مانا ھۆكمىنى بايان قىلىدىغان نېمىدۇر بۇ؟ بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى كىتابۇل ئىتىق دېگەن كىتابنى ئوقۇۋاتقان بولغاندىن كېيىن قۇلنى ئازاد قىلىش. ئەمدى قۇلنى، قۇل دېگەن گەپنىڭكى نېمە ئىكەنلىكىنى بىلدۇق. قۇلنى قانداق قىلساق ئازاد بولىدىكەن، ئۇنىچۇ نېمە قىلدۇق؟ يۇقىرىدىچۇ بىلدۇق. ئەمدى قۇلنىڭكى ئىچىدە يەنە بىر قۇل بار. ئۇ قۇل قاۋۇ، مانا ئايال قۇل بولۇپ، بۇ ئۇممۇل ۋەلەد دەيدىغان نېمە ئۇ؟ قۇل. ئۇممۇل ۋەلەد دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بالىنىڭكى ئاپىسى دېگەن گەپ بولىدۇ. بالىنىڭكى ئاپىسى دېگەن گەپ، شۇ خوجىنىڭكى ئايالدىن تۇغۇلغان نېمىسى ئۇ، ئايالدىن تۇغۇلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىنىڭكى ئۆزى خوجا بولغان، يەنى خوجايىن بولغان ئادەمنىڭ بولىدۇ. خوجايىن بولغان ئادەمنىڭ بولغاندىن كېيىن، شۇ خوجايىن بولغان ئادەم مېنىڭ بالام بولىدۇ، نەسلىدىن كەلگەندىن كېيىن، مانا ئۇ نېمە بولىدۇ؟ ئۇنىڭكى ئاپىسى بولىدۇ. ئاپىسى بولغاندىن كېيىن بۇنى قۇل دېيىشكە بولمايدۇ. شۇڭا ئۇممۇل ۋەلەد شۇ دەيدىغان گەپ. ئۇممۇل ۋەلەد دېگەندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن مۇشۇ ئۇممۇل ۋەلەد بولغان قۇلنىڭكى ئۆزىنى ئازاد قىلساق بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە قۇلنىڭكى ئۆزىنى، ئۇممۇل ۋەلەدنىڭكى ئۆزىنى ئازاد قىلىشقا بولامدۇ، بولمامدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدە، ھازىر ھەم قۇلنىڭكى ئۆزى بولمىسىمۇ، بۇنىڭكى ئوتتۇرىسىدا، ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىككى خىل كۆز قاراش بوپتىكەن. يەنى بىر خىل كۆز قارىشىمۇ بار. ئاساسەن ئىككى. بىرسى ئۇممۇل ۋەلەد دېگەن قۇلنىڭكى ئۆزىنى، يەنى ئايالنىڭ ئۆزى بىر، ئۆزىنىڭكى قۇل بولغاندىن كېيىن ئايال بولغان نىكاھمۇ كەتمەيدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېھرىمۇ كەتمەيدۇ. چۈنكى ئۆزىنىڭ مۈلكى. ئۆزىنىڭ مۈلكىنى قانداق پايدىلانسا مەيلى، پايدىلىنىش جەھەتتە بولغان بولغاندىكىن. ئەمدى بۇ ئادەم خىزمەتكە سالامدۇ ياكى تىجارەتكە سېتىپ پايدا ئالامدۇ ياكى خوتۇن قىلامدۇ؟ خوتۇنمۇ دېگىلى بولمايدۇ ئۇنى. چۈنكى خوتۇن بولۇش ھۆر بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن قانداق ئىش قىلسا مەيلى ئۇ ئادەمنىڭكى. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ قۇلنىڭكى ئۆزىنى ئەمدى شۇڭا قانداق بولۇپ قالدى ئەمدى؟ ئاشۇنداق ئىش بولغاندا بىر بالىسى تۇغۇلۇپ قالدى. بالىسى تۇغۇلۇپ قالغان ۋاقىت ئۆزىدە بۇنى ئۇممۇل ۋەلەد دېگەندىن كېيىن بەزى ئۆلىمالار بۇ قۇلنىڭكى ئۆزىنى سېتىشقا، ھەدىيە قىلىشقا قەتئىيچۇ بولمايدۇ. بۇ ئايالنىڭ ئۆزى، مانا ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە ئازاد بولۇپ كېتىدۇ. مۇشۇ ئۆلۈپ كەتكەن قەدەر بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ قۇلنى قەتئىي سېتىشقىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى ھەم مۇنداقچۇ قارايدۇ. يەنە بەزىلەر بۇنىڭ دەيدۇ، ئۇچا ساتسا مەيلى. ساتامدۇ، قانداق قىلسىچۇ مەيلى، ئۇمۇ قۇل دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇچانىڭ ئۆزىدە قارايدۇ. يەنە بەزىلەر ئەگەر شۇ خوجا بولغان ئادەمنىڭكى قەرز بولۇپ قالغان بولسا، قەرز بولۇپ قالغان بولسا ياكى ئۆلگەندىن كېيىن بۇ ئادەم قەرزدار ھالەتتە ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەمنىڭكى بۇ قۇلدىن باشقا، بۇ ئايال قۇلدىن باشقا مېنىڭ قۇلى يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى ساتىمىز. سېتىش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى مېنىڭ قەرزىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ پۇلدىن ئۆتەيمىز دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ، مانا قىيامەتنىڭكى شەرتلىرىنىڭ قاتارىدىندۇر، شۇكى تۇغقاي بىر دېدەك ئايال ئۆزىنىڭكى خوجىسىنى. ئۆزىنىڭكى خوجىسىنى مۇشۇنداق نېمە قىلغاي؟ تۇغقاي. بۇ قىيامەت يېقىنلاشقان ۋاقىت ئۆزىدە، يەنى دۇنيانىڭكى كائىناتنىڭ ئەجىلى ئاز قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شەرت دېگەن گەپ شۇ، يەنى ئالامەت دېگەن گەپ. يەنى دۇنيانىڭكى ئەجىلى، پۈتكۈل مەۋجۇداتنىڭكى ئەجىلى، ئۇنىڭكى ئاز قالغان ۋاقىت ئۆزىدە بىر دېدەك ئايالنىڭكى ئۆزى ئۆزىنى باشقۇرىدىغان ۋە ئۆزىنىڭكى خىزمىتى قىلغۇزىدىغان بىر نېمە كېلىدۇ، دەۋرچۇ كېلىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە قىيامەتنىڭكى ئەجىلى ئاز كەپتۇ تۈگەيدىغانغا دېگەنچۇ مۇشۇنداقچۇ گەپ بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. ئەمدى دېگەن دېگەندە نېمە دېگەن گەپ بۇ؟ ئۇنداق بولسا بۇ ئۇممۇل ۋەلەدنى ساتساق بولامدۇ، بولمامدۇ دېگەن قانداق ئالاقە بار بۇنىڭدا دېسە، ئۆلىمالىرىمىز دەيدۇ، بۇ يەردە ئىمام بۇخارىينىڭكى ما ھەدىستىكى ئۆزىنى كەلتۈرۈشىدە، يەنى قىيامەت ئاز قالغان ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق ئۇرۇش تالاش، مۇشۇنداق قۇل قىلىشتىن ئىبارەت بولغان زۇلۇم ئاۋۇپ كېتىپ، شۇنىڭ بىلەن قانداق بولىدۇ؟ شۇنىڭ بىلەن بۇ بالىنىڭ ئۆزى، مانا ئاپىسى بولغان قۇلنىڭكى ئۆزى، مانا ئۇنى تۇغىدۇ، تۇغقاندىن كېيىن ئۇ بالا بولىدۇ، بالا چوڭ بولىدۇ، ئۇنىڭدىكى خوجايىن ئۆلىدۇ، ئۆلگەندىن كېيىن بۇنىڭ بىلەن ئۇ قولغا چۈشىدۇ، يا بۇنىڭغا چۈشۈپ قالىدۇ، يا ئەسىرگە چۈشۈپ، بۇنىڭ تەقسىماتى بۇ بالىغا يېتىپ قالىدۇ. يېتىپ قالغاندىن كېيىن شۇ ئېتىبارەن يا بىلە بىلمەي مۇشۇنداق بولۇپ قالىدۇ. بولۇپ قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى، بۇ قۇلنىڭكى ئۆزى، ئۇ ھېلىقى ئاپىسىنىڭ ئۆزىنى ئۇقماستىنلا ياكى نېمە قىلىپ قالىدىغان گەپ، ئاشۇنداق سېتىپ قالىدىغان گەپ ياكى خىزمەتكە سالىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ ئاخىرقى زامان بولغاندا مۇشۇنداق بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭكى ئۆزىنى تەنقىدلەپ دېگەندىن كېيىن، بۇنىڭكى ئۆزى ساتساقچۇ بولمايدىكەن دېگەن گەپ نېمە قىلىدۇ بۇنىڭدا؟ چىقىدۇ دەپچۇ قارايدۇ. ئىمام بۇخارىي ساتسا بولمايدىكەن دېگەن گەپكە قارايدۇ دەيدۇ. يەنە بەزىلەر ياق. بۇ يەردە ئاخىرقى زاماننىڭ ئۆزىدە ئۇرۇش بولۇپ قېلىشنىڭكى ئۆزى، مۇشۇنداق ئىشنىڭ بولۇشىنىڭ ئۆزى بولىدۇ. لېكىن قۇلنى ساتامدۇ، نېمە قىلامدۇ، ئۆزىنىڭ نېمىسى ئۇ ئىش. ئىش بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن قۇلنى ساتساقچۇ بولىدۇ دېگەنگە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قارايدۇ دېگەن مۇشۇنداق نېمە باركەن، كۆز قارىشى باركەن. يەنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بابۇ ئۇممۇل ۋەلەد دەپ قويغۇلۇق. ئۇممۇل ۋەلەدنىڭكى ھۆكمىنى بايان قىلىش، سېتىش. ساتسا بولامدۇ، بولمامدۇ؟ ئازاد قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى ساتسا بولامدۇ، ھەدىيە قىلسا بولامدۇ دېگەن گەپ. بۇنى ھېچبىر ئېنىق دېمەكلىكتە، ما ھەدىسنىڭ ئۆزىمۇ قايسى قاراتسا شۇنىڭغا بولىدىغان گەپ ئەمدى. شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا دېدى. جەزمەن ئۇتبەت ئىبن ئەبى ۋەققاس ئەھدى قىلغان ئىدى، ئۆزىنىڭكى قېرىندىشى بولغان سەئد ئىبن ئەبى ۋەققاسقا مېنى ۋەدە قىلغان ئىدى، شۇنداق دەپكىن، مېنى قەبز قىلسۇن، تاپشۇرۇپ ئالسۇن ئۇ، شۇنىڭغىكى تاپشۇرۇپ ئالسۇن، مېنى بۇ قەبز قىلىپ ئالسۇن، بۇ نېمىگە، بۇ ھېلىقى ئۇتبەت ئىبن ئابباسقا، ئۇتبەت ئىبن ئەبى ۋەققاسقا، مانا ۋەلىد ئىبنى زەمئەنىڭكى ئوغلىنى تاپشۇرۇپچۇ ئاسۇ، ماڭا ۋاكالىتەن تاپشۇرۇپ ئالغان. مېنىڭكى نېمە؟ ئوغلۇم دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ۋەسىيەت قىلدى. دېدى ئۇتبە، جەزمەن بۇ مېنىڭ ئوغلۇمدۇر دېدى. جەزمەن بۇ نېمە؟ مېنىڭ ئوغلۇمدۇر دېدى. ئەمدى ئوغلۇمدۇر دەپ، چۈنكى بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ مانا شۇ مەدىنەگە ھىجرەت قىلىپ، شۇ ئۇرۇشقا قاتنىشىدۇ. ئۇرۇشقا قاتنىشىپ، شۇ ۋاپات بولۇشنىڭ ئالدىدا مۇشۇ گەپ دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن، مەن ئەگەر مەككىنىڭ ئۆزى پەتھى قىلىنىدۇ، پەتھى قىلغان ۋاقىت ئۆزىدە ئۇتبىنىڭكى، زەمئەنىڭكى ئاشۇ بىر ئوغلى بار. شۇ ئوغلىنىڭكى ئۆزى قۇلدىن تۇغۇلغان. شۇ قۇلدىن تۇغۇلغان ئۆزى مېنىڭكى نېمەمتى ئۇ؟ مەن شۇنىڭكى، شۇ ھېلىقى، شۇ قۇلنىڭ ئۆزىدە شۇ ئىشنى قىلغانتىم. شۇ ۋاقىت ئۆزىدە شۇنىڭدىن ھامىلىدار بولغان بۇ ئايال، ئۇ بالىنىڭ ئۆزى مېنىڭ بولىدۇ دەپ شۇنداق ۋەسىيەت قىپتىكەن. ئۇ چاغدا مەككە پەتھى قىلغاندىن كېيىن سەن مەككە ئازاد قىلىنىپ قالسا، ئۇ چاغدا قانداق قىلىسەن ئۇنى، شۇ بالىنى ئېۋال مېنىڭكى دەيدىكەن. دېگەندىن كېيىن ئۇ ۋاقىتتا كېلىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مەككىنى پەتھى قىلغان زاماننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىۋىدى. ئالدى سەئد ئىبنى ئەبى ۋەلىد. ئالدى سەئد ۋەلىد ئىبنى زەمئەنىڭكى بالىسىچۇ ئېۋالدى. مانا ئېۋېلىپ شۇ ئۇنى ئالدىن ئېلىپ كەلدى، ئېلىپ كەلدى، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئېلىپ كەلدى. ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە مانا ئەبد ئىبنى زەمئەنىڭكى ئوغلىمۇ كەلدى. زەمئەنىڭ ئوغلى بولغان ئەبدىمۇچۇ كەلدى. كېلىپ دېدى سەئد، ئىككى تالىشىپ قالدى ئەمدى. يا رەسۇلۇللا، بۇ مېنىڭكى ئوغلى، مېنىڭ قېرىندىشىمنىڭكى ئوغلى. مانا ماڭا بۇ ۋەدە قىلغان ئىدى، شۇنىڭكى جەزمەن بۇ مېنىڭ ئوغلۇم دەپ ۋەدە قىلغان. دېگەندىكى دېدى ئەبدۇللا زەمەن، يا رەسۇلۇللا، بۇ مېنىڭ قېرىندىشىم. قېرىندىشىم بولۇپ، بۇ زەمئەنىڭكى دېدىگىنىڭكى بالىسى. زەمئە كىم؟ مېنىڭ ئاتام. ئاتامنىڭكى قۇلىنىڭكى بالىسى. قۇلنىڭ بالىسى بولغاندىن كېيىن، ئۇ قۇلنىڭكى ئۆزى زەمئەنىڭكى دادامنىڭ قۇلى بولغاندىن كېيىن، ئۇ چاغ قانداق قىلسا مەيلى. شۇنىڭدىن تۇغۇلغان بالا، ئۇ مېنىڭ قېرىندىشىم بولىدۇ دېدى. تۇغۇلدى مانا شۇ ئاتامنىڭكى زەمئەنىڭكى پىراشىغا، نىكاھىغا، يەنى ئۇ ھېلىقى مۈلكىگە ئاساسەن تۇغۇلدى. مۈلكىگە ئاساسەن تۇغۇلغاندىن كېيىن، ئۆزىنىڭ مۈلكى بولغاندا قانداق قىلسا مەيلى بولغاندىن كېيىن، بۇ ئېتىباردا ئۇنى نېمە دېدى ئۇنى؟ مانا ئۇنى پىراش شۇ دېدى. مانا مۇشۇنداق شۇ تۇغۇلدى دېدى. شۇنىڭ بىلەن قارىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زەمئەنىڭكى قۇلىنىڭكى مانا ئوغلىغا نېمە قىلدى؟ قارىدى، مۇنداق قاراپ چىرايىغا. قانداق قارىسا بۇ، مانا بۇ زەمئەگە بەك نېمە قىلغان؟ ئوخشىغان. پەيزا ۋە ئەشبەھۇنناس بى. زەمئەگە نېمە قىپتۇ؟ بەك ئوخشاپتۇ. ئوخشىغاندىكى دېدى پەيغەمبەر، ۋە سەن ئۈچۈن يا ئەبدەل زەمئە. بۇ سەن ئۈچۈن بولىدۇ، ھەي زەمنىڭكى ئوغلى ئەبد. سېنىڭكى بولىدۇ. شۇنىڭ جەھىتىدىكى بۇ تۇغۇلدى. مانا ئۆزەنىڭ ئۆيىنىڭكى ئاتىسىنىڭكى نېمىسىگە؟ پىراشىغا. مانا پىراش دېگەن كۆپە دېگەن گەپ. يەنى ئۆزەننىڭكى ئاتىسىنىڭكى، يەنى مۈلكىگە ئاساسەن، مۈلكى بولغاندىكىن قانداق قىلسا مەيلى. ئۇنداق شۇنىڭغا ئاساسەن تۇغقاندىكىن بۇ سېنىڭكى نېمە بولىدۇ، قېرىندىشىڭ بولىدىكەن، دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن، ئۆزىنىڭكى زەمئەنىڭكى قىزى بولغان سەۋدىگە دەپ، ھىجابلىنىڭ سىز بۇ بالىدىن يا سەۋدە بىنتى زەمئە، ھىجابلىنىڭ، دەپ مۇشۇنداق دېدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ زەمئەنىڭكى ئوغلى بولغان بۇ قۇل، دېدەكتىن تۇغۇلغان بالىنىڭ ئۆزىنى، يەنى زەمئىنىڭكى ئۆزىگە ئاشتاق ھۆكۈم قىلىپ تۇرۇپمۇ، مانا ئۆزىنىڭكى، مانا ئەسلى ھۆكۈم قىلغاندىكى بۇ چاغنىڭ ئۆزىدە سەۋدىنىڭكى ئىنىسى بولىدۇ. ئىنىسى بولغاندىن كېيىن ئۇ ئىنى بىلەن ئاچىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە كەتمەيدۇ، نامەھرەملىكچۇ كەتمەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە يۈزىنى ئېچىپ تۇرامدۇ، توسۇشچۇ بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە دېيىشنىڭ ئۆزى ئېھتىيات. نېمىشقا؟ چۈنكى ئانى ئەمدى سەئد ئىبن ئەبى ۋەققاس مېنىڭكى ئاكامنىڭكى بالىسى دېگەندىكى ئىككى تالىشىپ قالغاندىكى بۇ يەردىن بەلكىم شۇنىڭكى بولۇپ قالامدۇ نېمە دەپ شۇ ئېھتىياتەن يۈزىسىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى چۇ قىلغان. بىلمەسلىك جەھەتتە كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ، مانا ئۇ بالىنىڭكى ئوخشىشىدىن ئۇتبىگە. ھەم بىر تەرەپتىن ئانىمۇ ئوخشاپ قالدى، ھەم ئۇتبىگىمۇ ئوخشاپ قالدى. شۇڭا نېمە قىل، ئۇ ھىجابلىنىڭ دەپ مۇشتاقچۇ دېگەن دەيدۇ. ۋە بىردىن مانا سەۋدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى ئىدى؟ ئايالىچۇ ئىدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ما گەپنىڭكى ئۆزىدە ئۇممۇل ۋەلەد دېگەن گەپنىڭ ئۆزى سېتىش ساتماسلىق گەپچۇ يوق. بۇ يەردە ئەمدى پەقەت زەمئىنىڭكى مانا، بۇ يەردە مانا زەمئىنىڭكى دېدىگى دېدى. دېدىگىدىن نېمە قىلغان؟ تۇغۇلغان دېگەن شۇ بالىنىڭ ئۈستىدە دېيىلدى. لېكىن بۇ ھەدىستە زەمئىنىڭكى دېدىگى دېگەن بولغاندىكىن، يەنى دېمەك، زەمئىنىڭكى دېدىگى بولغان ئايالنىڭكى ئۆزى، ئۇ ئادەم ئۇنىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت، ئۇنىڭ بالىسى بوپتۇ. يەنى دېمەك، بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى قۇل ئايالى بولغان بولسا، قانداق قىلسا شۇ بولىدىكەن. بۇ بىر. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ ئايالنىڭكى ئۆزى، زەمئەنىڭ ئۆزى مانا بۇنى نېمە قىلماپتۇ، ئۇنى مانا ئۇ سېتىپ ھەدىيەچۇ قىلماپتۇ. قىلمىغاندىكىن بۇنى نېمە قىلىشقا بولمايدىكەن. قۇل ئايالنىڭكى ئۆزىنى، بالىسى بولۇپ قالغان بولسا قۇل ئايالدىن، ئۇنى سېتىشقىچۇ بولمايدىكەن دېگەن گەپكە نېمە بار؟ ئىشارەتچۇ بار دەيدۇ. بابۇ بەيئىل مۇدەببەر. بۇ مۇدەببەر بولغان قۇلنى سېتىشتىكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى مۇدەببەر. دەببەرە يۇدەببىرۇ، تەدبىر دەيدۇ. يەنى دۇبۇر دېگەن نېمە؟ كەينىدە دېگەن گەپ. دۇبۇر دېگەن ئەدبار، كەينىلىرىدە دېگەن گەپ بولىدۇ، ئارقىلىرىدا دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئارقىلىرىدا، ئارقىدا قىلىنغان نېمە؟ قۇل دېگەن گەپ بولىدۇ. ئارقىدا قىلغان نېمە دېگەن گەپ؟ يەنى بىر ئادەم بۇ قۇلغا دەيدىكەن، مەن ئۆلگەندىن كېيىن سەن ئازاد. مەن ئۆلگەندىن كېيىن دېگەن گەپ، يەنى مېنىڭكى ئارقامدا سەن قېلىپ قالساڭ، بۇرۇن ئۆلۈپ كەتسىغۇ، زادى ئۇ قۇللۇق ھالەتتە ئۆلىدۇ. مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن سەن قېلىپ قالساڭ، مېنىڭ كەينىمدە قېلىپ قالدىڭ. شۇ چاغدا ئازاد دېگەندىكى بۇ قۇلنىڭكى ئۆزىنى شۇ چاغدا ئەرەبلەر نېمە دېدى؟ مۇدەببەر دېدى. ئەمدى بۇ مۇدەببەرنىڭكى ئۆزىنى ساتساق بولامدۇ، بولمامدۇ؟ يەنە بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا يەنە بۇنىڭدا ئىختىلاپچۇ بار. بۇنىڭدا بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى، مانا مۇدەببەر بولغان قۇللارنىڭكى ئۆزىنىمۇ ئۇ ئادەم ئۆزى ساتسا، ھەدىيە قىلسا، قالغان قۇللارغا ئوخشاشچۇ بولىدۇ دەيدۇ. يەنە بەزىلەرنىڭ ئۆزى بۇ مۇدەببەر قۇلنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم مەندىن ئۆلگەندىن كېيىن سەن ئازاد دېگەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى بۇ قۇلنى سېتىشقا قەتئىيچۇ بولمايدۇ. دۇرۇسچۇ ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. ئەمدى ھەر ئىككىلىسىنىڭكى مانا ھەدىستىن نېمىسى بار؟ دەلىلى بار. بۇ ھەرگىز پىقھىي ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە مانداق دەپ، مانداق بار، يەنە بىر ئۆلىمالار دېگەن ئۆزى ھەرگىز ئۆزىنىڭكى مانا ھەۋىسىگە ئاساسەن بۇ گەپنى دېمەيدۇ. جەزمەن دىنىمىزنىڭكى، شەرىئەتنىڭكى ئاساسى قۇرئان بىلەن ھەدىس بولىدۇ. بۇنىڭدىن ھەرگىز سىرتقا چىقمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ما ئىمام بۇخارىي مانداق دەپ ھەدىس كەلتۈرسىمۇ، يەنە بەزى ئۆلىما مانداق دەيدۇ دېگەن گەپنى، ھە، بۇ، ئۇ ئۆزىنىڭ گېپى ئوخشىمايدۇ، ئۇنداق ئەمەس. چۈنكى ئىمام بۇخارىينىڭكى رىۋايەت قىلغان بۇ ھەدىسلەرنىڭكى ئۆزىدىن مانا ئىككى مىڭ نەچچە يۈز ھەدىس. تەھران ئالمىغان ۋاقتىمىزدا 3000 ئەتراپىدا. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدىن باشقا ئىمام بۇخارىينىڭ ئۆزىنىڭ كۆز قارىشىغا ئاساسەن، مەن 600 مىڭ ھەدىستىن مەن تاللاپ ئالدىم دېدى. يەنى دېمەك، 300 مىڭ ھەدىستىن باشقا يەنە 97 مىڭ دانە، 497 مىڭ دانە ھەدىس بار دېگەن گەپ بولىدۇ. بۇ ھەدىسنىڭ ئۆزىنى شۇڭا سەھىھ مۇسلىم، تىرمىزى، ئەبۇ داۋۇد، ئىبنى ماجە دەۋاتقان يىگىرمە نەچچە ھەدىس كىتابلىرىچۇ بار. بۇنىڭ ئىچىدە سەھىھ دەپ قارىغان ئالىمىز ئاللىباقاچان بەكىتىپ ئۇنىچۇ ما مەۋزۇ ھەدىس، ما سەھىھ، ما زەئىپ دەپ بەكىتىپ بولغان ھەدىس. ئۇنداق بولغاندىكىن شۇ ھەدىسنىڭ ئىچىدە سەھىھ دەپ قارىغان يەنە شۇنداق سەھىھچۇ ھەدىسلەر بار. شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن فىقھىي ئالىملارنىڭ ئۆزى شۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن شۇ ھۆكۈمنى ئېلىش ۋە چىقىرىش جەھەتتە بۇنىڭكى ئۇسۇل پىرىنسىپلىرى بار. ھەر ئالىمنىڭكى، ھەر بىر مەزھەپنىڭ. شۇنىڭغا ئاساسەن ئۇنى ئاندىن كېيىن ما بۇخارىي تۇرسۇن، بەزى ئادەم مۇنداق دەيدىكەن دەپ قالساقچۇ بولمايدۇ. بۇ ھەدىسنىڭ ھەممىسى بۇخارىيدە ئەمەس. ما كاللىمىز ئېنىق بىلىۋېلىش كېرەك. ئىمام بۇخارىيمۇ مۇھەددىس ئالىملارنىڭ ئىمامى بولغاندەك، قانداقكى بۇ زاتنىڭ ئۆزىمۇ ئەينى زاماننىڭ ئۆزىدە مۇجتەھىد. مۇجتەھىد بولغاندىن كېيىن ئۆزى قويغان پىكىرنىڭكى ئۆزىنى، مانا ئۆزى ئوخشاش ئاشۇ زاماندا ئۆتكەن سەلەپلەر ئۆلىمانىڭ ئىچىدىن چىققان بىر قانچە ئادەمنىڭ گېپىنى كەلتۈرۈش ئارقىلىق ۋە ئۇنىڭدىن باشقا شۇ ئۆزىنىڭكى پىكرى، مۇشۇ ھەدىسنى ئاساس قىلغان، ھەدىسكە ئاساس قىلغان شۇ ھەدىسلارنى نېمە قىلدى بۇ ئادەم؟ كەلتۈردى. شۇڭا بۇنى مۇنداق چۈشىنىش كېرەك. جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، مېنى ئازاد قىلغان ئىدى، بىزنىڭ ئىچىمىزدىن بىر ئادەم ئۆزى ئۈچۈن بولغان بىر قۇلنى ئازاد قىلغان ئىدى دۇبۇردىن. يەنى مەن ئۆلگەندىن كېيىن، ما سەن ئازاد دەپ، بىر ئادەم بىر قۇلنى ئازاد قىلىۋېتىپتىكەن. ئازاد قىلىۋاتقاندىن كېيىن قاراپ باقسا، بۇ ئادەمنىڭكى ھېچقانداق بىر مېلى يوق، ياكى بىر نەرسە يوق. يوق بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۇ قۇلنى نېمە قىلدى؟ ئۇ قۇلنى قىچىرىپ ئەكىرىپ، شۇڭا ئۇنى شۇ سېتىۋەتتى. ئەمدى سېتىپ، شۇڭا بۇ ئادەمنىڭ قەرزىنى بەردى. ئەمدى بۇ ئادەمنىڭكى باشقا رىۋايەتكە دېيىشىچە ياكى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئادەمنىڭكى قۇلنىڭكى ئۆزىنى ئازاد قىلغان ئادەمنىڭ ئۆزى ئەقىل ھوشى جايىدا ئەمەستى. ئەگەر ئەقىل ھوشى جايىدا بولغان بولسا، بۇ ئادەم ئۆزىنىڭكى قەرزىنى بېرىمەن دەپ بۇ قۇلنى ئازاد قىلمايتتى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەقىل ھوشى جايىدا بولمىغان مۇشۇنداق ساراڭ، مەتۇ، مەجنۇن كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى، مانا ئېلىم سېتىم كىشىنىڭكى ئۆزىچە يۈرمەيدۇ. يۈرمىگەندىكىن ئۇنچە ئەمەلدىن قالدۇرىمىز. شۇ پەيغەمبەر بۇنچە ئەمەلدىن قالدۇرۇۋاتقان. ئەمەلدىن قالدۇرۇپ، سېنىڭكى قىلىدىغان ئىشىڭ نېمە بار؟ قەرزىڭ بار، قەرزىڭنى بەر دەپ مۇشۇنداق قىلغان دەيمىز ئەمدى. دېدى جابىر، شۇنىڭ بىلەن ئۆلۈپ كەتتى غۇلام. مەن ئامە ئەۋۋەل. بىرىنچى يىلى نېمە قىلىپ كەتتى مېنىڭ بۇ يەردە بۇ قۇلنىڭكى ئۆزىچۇ ئۆلۈپ كەتتى، دەيدۇ ئەمدى. ئامىن. بۇ قۇلنىڭكى ئۆزى ئەسلى، يەنى بىرىنچى يىلى ئۆلۈپ كەتتى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئابدۇللا ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەككە مەدىنىگە خەلىپە بولغان بىر دەۋرى بار. شۇ يىلنىڭ ئۆزى بىرىنچى يىلى ئۆلۈپ كەتكەن بۇ قۇل دەپ، مەن مۇشۇنى قىلماقچى دېمەكچى. ئەمدى بۇ قۇلنىڭكى ئۆزى، بۇ قۇلنىڭكى ئۆزى بىر مىسىرلىق بىر قۇلكەن، ئەمدى باشقا رىۋايەتتە بار ئەمدى. يەنى دېمەك، ئەمدى مانىدا ئىمام بۇخارىي بۇ مۇدەببەر قۇلنى ساتساق بولىدۇ دەپ بۇنى ئۈچۈن كەلتۈرمەكچى. بابۇ بەيئىل ۋەلائى ۋە ھىبەتىھى. مانا بۇ ۋەلا دېگەن نەرسە سېتىشتىكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر ۋە ئۇنى ھەدىيە، سوۋغات قىلىشتىكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى بابۇ بەيئىل ۋەلا. ۋەلا دېگەن نېمە؟ ۋەلا دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەم بىر قۇلنى ئازاد قىلغان بولسا، شۇ ئازاد قىلغاندىن كېيىن شۇ ئازاد قىلىنغان قۇلنىڭكى، مانا ئاشۇنىڭكى مىراسىنىڭ ئۆزى ئازاد قىلغان ئادەمگە بولىدۇ. مەيلى، ئۇ ئازاد قىلىنغان قۇلنىڭ ئۆزى ئاتا-ئانىسى بولسۇن، تۇغقىنى بولسۇن، ئۇنىڭغا بولمايدۇ. پەقەت ئۇنىڭكى ئەگەر ئۆلەر ۋاقتى ئۆزىدە مىراس قېلىپ قالغان مال بولۇپ قالغان بولسا، ئازاد قىلغان ئادەمگىچۇ بولىدۇ. شۇ ئازاد قىلغان ئادەمگە بولغان ئاش مىراس مالنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ۋەلا دەيدۇ. ۋەلا. ۋەلا دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق مانا ئۆلۈپ كەتكەن، ئاشۇنداق مانا ئازاد قىلغان دەيدۇ. ئازاد قىلغان بىر قۇلنىڭكى مىراس قېلىپ قالغان مال-مۈلۈكنىڭكى ئۆزىنى بىر ئادەم سېتىشقا بولامدۇ، بولمامدۇ؟ ھەم شۇنداق بۇنى ھەدىيە قىلغان ئىش باركەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. يەنى بۇ نېمە قىلمايدۇ؟ بولمايدۇ. يەنى ئاساس نېمىمىز نېمە؟ ئۇ جۇمھۇر ئۆلىمامىز بۇنى بولمايدۇ دەپ قارايدۇ. چۈنكى بىر ئادەمنىڭكى مانا بۇ ئۆلگەندىن كېيىن قېلىپ قالغان مال-مۈلۈكنىڭكى ئۆزىنى، مانا، ئۆلگەندىن كېيىن قېلىپ قالغان مال-مۈلۈكنىڭ ئۆزىنى بىر ئادەمگە سېتىۋېتىش ياكى نېمە قىلىۋېتىش، ئۇنى ھەدىيە قىلىۋېتىش ئۈچۈن بولمايدۇ. چۈنكى بۇ ئادەمنىڭكى ئۆلۈپ كەتكەندىن كېيىنكى مال-مۈلۈكنىڭكى ئۆزى ئازاد قىلغۇچى ئادەم بولغاندىن كېيىن، بۇ ئادەم ئانىڭ نىسبەت بەرگەندىن قانداقكى بىر ئادەم ئۆزىنىڭكى نەسىبىنى، ئۆزىنىڭكى پالان ئادەمنىڭكى نېمىسى، مانا ئوغلى، پالان خېنىمنىڭكى بالىسى دېگەندەك نەسەب بار. نەسەبنى سېتىش ۋە ھەدىيە قىلىشنىڭ ئۆزىچۇ بولمايتتى. قانداقكى، مەن پالان ئادەمنىڭ ئوغلى ئىدىم. ئۇنداق بولغاندىكىن، مەن پالان ئادەمنىڭ ئوغلى دېگەن نەسەبنى ئۆزى مەن سىزگە سېتىۋاتاي، يا ھەدىيە قىلسا بولمايتتى. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋەلانى سېتىشتىن ۋە ھىبە قىلىشتىن، ھەدىيە قىلىشتىن نېمە قىلدى؟ توستى دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. سېتىۋالدى، سېتىۋالدىم مەن دەيدۇ. بەرىرە دېگەن بىر قۇلنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋالدىم؟ سېتىۋالدىم. سېتىۋېلىپ ئاندىن كېيىن شەرت قىلدىم مەن، شۇ بەرىرەنىڭكى ئەھلىگە ئۇنىڭكى ۋالاسىنى شەرت قىلدىم. يەنى ئۇنىڭكى ئۆلۈپ كەتكەندىن كېيىن مال-مۈلكىنىڭ ئۆزى ماڭا قېلىپ قالىدۇ دېگەن ئۈچۈن شەرت قىلدىم. شەرت قىلدىم، شەرت قىلسام بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىم. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى بۇ مەزمۇندا ناھايىتى جىق يەردە رىۋايەت قىلىنىدۇ. بۇندىكى رىۋايەت قىلىنىدۇ. ھەر خىل. لېكىن بۇ ھەدىسنىڭ ئۆزىدە بەرىرە دېگەن بىر ئايالنىڭكى ئۆزى ئازاد قىلغانلىق، ئۇ ئايالنىڭكى ئۆزى ئائىشەنىڭ قېشىغا كەلگەنلىك، ئائىشەنىڭ ئۆزى ماقۇل دەپ دېگەنلىك، پەيغەمبەر ئەلەيھىسسالام سوراپ باقاي دېگەنلىك مۇشۇنداق رىۋايەتچۇ بار. شۇ ئاساس، بۇ ئاساس بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنى سىز ئازاد قىلىڭ. چۈنكى ۋەلا ئازاد قىلغان، مانا، ۋەرەقنى بەرگەن ئادەمگە بولىدۇ. نېمە ۋەرەقنى بەرگەن؟ كۈمۈشنى، پۇلنى بەرگەن ئادەمگە بولىدۇ. يەنى ۋالا دېگەن ئۆلۈپ كەتكەندىن كېيىنكى مىراسنىڭكى ئۆزى، مانا كىم پۇلنى بېرىپ سىز ئازاد قىلغان بولسا، شۇنىڭ بولىدۇ. مانا بۇ ھەقىقەت بۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. شۇنىڭ بىلەن ئازاد قىلدىم مەن بۇ بەرىرەنى دەيدۇ. شۇ بەرىرەنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ شۇ ئازاد قىلىپ بولغاندىن كېيىن قىچىدى. قىچىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئىختىيارنى بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ بەرىرىگە ئۆزىنىڭكى ئېرىدىن. شۇ بەرىرەنىڭ ئۆزى ئازاد قىلىشنىڭكى ئالدىدا بىر ئادەمنىڭكى نىكاھسى ئىكەن. نىكاھسى بولۇپ، ئۇنىڭدىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئازاد بولغاندىن كېيىن، سىز ئۇنداق بولغاندا سىز ئۆزىڭىزنىڭ ئىشىڭىزنى ئۆزىڭىز قىلالايدىغان دەرىجىگە يەتتىڭىز. ئەمدى شۇ ئېرىڭىز بىلەن بىللە ئۆتەمسىز ياكى قانداق قىلىسىز دەيدۇ. چۈنكى ئىسلام دىنىمىزدە بىر قۇر ئايالنىڭكى ئۆزى بىر ئادەمگە قۇللۇق دەۋرىنىڭ ئۆزى تەگكەن بولسا، مانا بۇ ئايالنىڭ ئۆزى ئازاد بولغاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭكى نىكاھسى تۇرامدۇ، تۇرمامدۇ، ئۆزى ئىختىيارى بولىدۇ. يەنى تالاق قىلىۋېتىش ھەققى بۇ ئايالدا بولىدۇ. ئەگەر بۇ ئايالنىڭ نېمىشقا؟ چۈنكى ئازاد قىلىشتىكى ئالدىدا خوجايىن نېمە دېسە، ماقۇل، ياق دېيەلمەيدىغان گەپ. مانا تەگ دېسە تېگىدىغان گەپ. مانا تەگمىسە تېگمەيدىغان گەپ. ئۇنىڭ ھېچقانداق ياق يا ھۆ، پۆ دېگەن ھەققى يوق. ئۇ مەجبۇرىيەتچى بولۇپ قالىدۇ. ئەمدى ئازاد بولدى دېگەن گەپ بۇ ئىشنىڭكى ئۆزىنى، ئۆزى ئەركىن ھالەت قىلالايدۇ دېگەن گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالنى قىچىرىش ئارقىلىق بۇنىڭغا نېمە قىلغان؟ ئۇنىڭغا تاللىۋېلىش ھوقۇقىنى بەرگەن. تاللىۋېلىش ھوقۇقى بەرگەندىن كېيىن دېدى بەرىرە، ئەگەر بەرسە ماڭا ماۋۇ، يەنى مېنىڭ ئېرىم دېمەكچى. مانداق، مانداق بىر نەرسىنى بەرگەن بولسا، ما سەببەتتۇ ئىندەھۇ. مەن تۇرمايتتىم، مەن بۇنى قېشىدا تۇرمايتتىم. دەپ، شۇڭا ئىختىيار قىلدى بۇ بەرىرە، ئۆز نەپسىنى نېمە قىلدى؟ ئىختىيارچۇ قىلدى. مەن تاللىغان بولۇپ كەتتىم، مەن بۇ نىكاھتا تۇرمايمەن، دەپ ئۆزىنى نېمە تاللاپ، بۇ ئېرىدىنچۇ ئاجرىشىپ كەتتى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بەرىرەنىڭكى نېمە، ئېرى ھۆرمۇ، قۇلمۇ، بۇنىڭدا رىۋايەت ئىختىلاپ باركەن. بەزى ئۆلىمالار بۇنىڭكى ئېرى ھۆرتى. يەنە بەزىلەر ياق، قۇلتى دېگەن رىۋايەت. بۇ رىۋايەتكە ئاساسەن دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ما ھەدىسىنىڭ ئۆزىدە، مانا ۋەلا دېگەن كىم پۇلنى بەرسە شۇنىڭ ئۈچۈن بولىدۇ دېگەندىن كېيىن ئۇنىڭكى مۈلكى بولىدۇ دېگەن گەپ. ئۇنىڭ مۈلكى بولغاندىن كېيىن ئۇنى مانا نېمە قىلىشقا بولمايدۇ؟ سېتىش ۋە ھەدىيە قىلىشقىچۇ بولمايدۇ دېگەن گەپچۇ چىقىدۇ دەيدۇ ئەمدى. بابۇن. إذا أسر أخو الرجل أو عمه هل يفادى إذا كان مشركا. بۇ بىر بابتۇر. قاچانكى ئەسىر ئېلىنسا بىر ئادەمنىڭكى قېرىندىشىنى. يەنى بىر ئادەمنىڭكى، مۇسۇلمان بولغان بىر ئادەمنىڭ قېرىندىشى ئەسىرگە ئېلىنىپتۇ. ياكى ئاكىسى يا ئىنىسىنى. ياكى بولمايدۇ شۇ ئادەمنىڭكى تاغىسىنى. تاغىسىنى نېمە قىلىپتۇ؟ ئەسىر ئېلىنىپتۇ. ئايا، مانا پىدىيە بېرىپ قۇتۇلدۇرۇلامدۇ بۇ ئادەمنى قاچانكى مۇشرىك بولسا شۇ ئادەم؟ مانا مۇشرىك بولغان چاغنىڭ ئۆزىدە پىدىيە بېرىپ قۇتۇلۇشقا بولامدۇ، بولمامدۇ دەپ مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. ئەمدى بۇ گەپنى دېيىشتە نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭكى ئاتىسى، ئاپىسى، مانا رەھىم مەھرىمىدىن ئىبارەت بولغان، مانا ئاشۇنداق زى مەھرەمدىن ئىبارەت بولغان تۇغقىنىنىڭ ئۆزى قانداق بىر يول بىلەن بۇ ئادەم شۇ ئۆزىنىڭكى مۈلكىگە ئايلىنىپ قالغان ھاماناملا ياكى ئولجىدى چىقىپتۇ، ياكى بىرسى ھەدىيە قىلىۋېتىپتۇ، يا ئۇقماستىن ئېلىپ كەپتۇ. ئېلىپ قالغان بولسا، مەيلى ئاتىسى بولسۇن، ئاپىسى بولسۇن، ئاچا-سىڭىللىرى، ئاكا-ئىنىلىرى بولسۇن، شۇنداق چوڭ نېمىلىرى بولسۇن، مانا چوڭ بوۋىلىرى بولسۇن ياكى نەۋرىلىرى بولسۇن، ئاپتوماتىك ھالەتتە مەن ئازاد قىلمىدىم دېسىمۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ئادەمنى ئازاد قىلىپ كېتىدۇ. مانا بۇچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن، ما بابنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى ئىنىسى ياكى ئاكىسى ياكى تاغىسىنىڭكى ئۆزىنى مانا ئاشۇنداق چۈشۈپ قالغان ۋاقىت ئۆزىدە، ئەسىرگە چۈشۈپ قالغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇ ئاپتوماتىك ھالەتتە مانا ئازاد بولامدۇ، بولمامدۇ؟ ئازاد بولمىغان ۋاقىت ئۆزىدە بۇ مۇشرىك بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى پۇل تۆلەش ئارقىلىق مۇسۇلمانلاردىن قۇتۇلدۇرۇپ، مانا ھۆر مۇشۇنداق نەرسە ئەچىقساق، مانا ئازاد قىلىپ، ئازاد قىلىپ، نېمە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب. دېدى ئەنەس، دېدى ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، پادەيتۇ نەپسى ۋە پادەيتۇ ئەقىلەن دەپتۇ. مانا مەن پىدىيە بېرىپ قۇتۇلدۇردۇم مەن مېنىڭ نەپسىمنى ۋە مېنىڭكى نېمىنى ئەقىلدىن ئىبارەت بولغان، مەن بۇ كىشىنىڭكى ئۆزى مېنىڭكى ئوغلىمۇ شۇنداق. ئەقىل ئىبن ئابباسما؟ ئەلى ئىبن ئابباس، ئەلى ئىبن ئەبى تالىپ. مەن ئەقىلنىڭكى ئۆزىنى مەن پىدىيە بېرىپ مۇشۇنداق نېمە قىلدىم؟ قۇتۇلدۇردۇم. دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئابباس پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى بۇ؟ تاغىسى. ئابدۇللانىڭكى نېمىسى بۇ؟ ئىنىسى. ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ، ئابدۇللا ئىبن ئابدۇلمۇتتەلىپ. ئۇنداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاتىسى ئابدۇللا، ئابدۇلمۇتتەلىپ بولسا بوۋىسى. ئۇنداق بولغاندا بۇ تاغىسى. تاغىسىنىڭكى ئۆزىنى مانا ئازاد بولمايدىكەن. مانا ئاپتوماتىك ئۇ ئەسىرگە چۈشكەن ۋاقىت ئۆزىدە ئۇنى پىدىيە بېرىپ قۇتۇلدۇرۇۋالسىچۇ بولىدىكەن دەيدۇ. يەنە بىرسى بار ئەقىل. ئەقىلنىڭكى ئۆزى بۇ يەردە ئەقىل. ئەقىلنىڭ كۆزىنى مۇشۇنداق پىدىيە قىلىپ تۇتۇپ قۇتۇلدۇرۇۋالدىم دەيدۇ، بەلكىم، شۇ ئابباسنىڭكى ئوغلى ئوخشايدۇ بۇ. ئوغلى بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نەۋرە بولدى. نەۋرە بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەۋرىنىڭكى ئۆزى، مانا بۇ، ئەسىرگە چۈشۈپ قالسا ئازاد بولمايدىكەن، ئۇ يات ئادەمگە ئوخشاش بولۇپ، ئۇنى پىدىيە قىلىپ قۇتۇلدۇرۇۋالسا بولىدىكەن دېگەن گەپ چىقىدۇ. ۋە بىرتى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا شۇ ئەلى ئۈچۈن نېسىپ بار ئىدى شۇ غەنىيمەتتە. كى يەتتى ئۇ ئۆزىنىڭكى قېرىندىشى بولغان ئەقىلدىن ۋە ئۆزىنىڭ تاغىسى بولغان ئابباستىن. مانا ئۆزىنىڭكى، مانا قېرىندىشى بولغان، مانا ئەقىل. ئەقىل ئىبنى ئەبى تالىپكەن قارىغان چاغنىڭ ئۆزىدە. ۋە ئۆزىنىڭ تاغىسى بولغان ئابباس. مانا ئابباسنىڭكى ئۆزى، بۇ نېمە بولغان؟ مانا شۇ ئابباس ئەقىلدىن ئىبارەت بولغان بىرسى نەۋرە تۇغقان، بىرسى تاغا ئاكىسى. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بەدر ئۇرۇشىنىڭ ئۆزىدە ئولجىغا چۈشۈپتىكەن. ئولجىغا چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئابباس ۋە ئۇنىڭدىن باشقا ئەقىلنىڭكى ئۆزى پىدىيە بېرىپ ئۆزى قۇتۇلدۇرۇپتىكەن. ئەگەر بۇ ئاپتوماتىك ھالەتتە ئەگەر ئاشۇنىڭكى مۇلكى چۈشۈپ قالغان بولسا، ئازاد بولدى، بۇ ئازادچۇ بولمايدىكەن. پەقەت ئازاد بولىدىغان قۇلنىڭكى ئۆزى ھازىر دېگىنىمىزدەك نېمە بولغان بولىدۇ؟ بەزىلەر قارابەت دەيدۇ، بەزىلەر پۇرۇز، ئاسابەت دەيدۇ، قۇرئاندىكى ئايەت مىراس نېمىسىگە ئوخشاش. يەنە بەزىلەر بىزنىڭ ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە زى مەھرەم مەھرەم. زى نېمە؟ رەھىم مەھرەم. يەنى ئۇ كىشى بىلەن ئۇ كىشىنىڭكى ئوتتۇرىسىدا رەسمىي رەھىمدىن ئىبارەت بولغان بىر قېرىنداشلىق بار. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ بىر-بىرسى قۇل بولۇپ ياكى بىر ئادەم مۇنداق، قۇل بولغان ۋاقتىدا چۈشۈپ قالغان بولسا، ئۇ چاغ ئازاد بولۇپ كېتىدۇ دەيمىز ئەمدى. بۇ. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن شىھاب. ھەدىس بايان قىلدى ماڭا ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنداق دەپكى، جەزمەن بىر نەچچە ئادەملەر، ئەنساردىن بولغان بىر نەچچە ئادەملەر رۇخسەت سورىدىلەر، ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدى؟ رۇخسەت سورىدى. سورىغاندىن سوراپ دېدىكى، ئىزەن، ئىزەن، فەل نەترۇك لىبنى ئەخىنا ئابباس پىدائەھۇ، دېدى. دېدى، رۇخسەت بەرسە، ئى رەسۇلۇللا، مانا لازىمكى تەرك ئەتكەنمىز بىز، بىزنىڭكى قېرىندىشىمىز، قىز قېرىندىشىمىزنىڭكى ئوغلى بولغان ئابباس. ئەمدى ئەنسارلارنىڭ ئۆزى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئابباسنىڭكى، ئابباس ئابدۇلمۇتتەلىپ، ئابدۇلمۇتتەلىپ دېگەن ئادەمنىڭكى ئۆزى، بۇ ئاشۇ ھېلىقى مەدىنەملىك بولغان يەرلىك ئەنسارلارنىڭكى، يەنى شۇ ۋاقىتتا يەسرىب دەيدۇ. شۇ يەردىن ئابباسنىڭكى نېمە، مۇتتەلىپنىڭكى ئۆزى شامغا ھەج، نېمە، تىجارەت بارغان ۋاقتىدا شۇ يەردە شۇ ھېلىقى خەزرەج قەبىلىسى باشلىقىنىڭ ئۆيىگە چۈشۈپ، شۇ بىلەن بۇ يەردە بۇ قىزنى ئېلىپ قالىدۇ. ئېلىپ قالغاندىن كېيىن شۇ بىلەن، ئۇ ئادەم ئۇ شامدىن كېلىدۇ، شامدىن كەلگەندىن كېيىن ئۇ يەر يەنە مەدىنەمگە چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن شۇ بىلەن ئۇ قىزلار توي قىلىدۇ، توي قىلغاندىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن ئاندىن كېيىن بۇ يەردە ھامىلىدار بولۇپ ئۇنى ئېلىپ كېتىپ يەنە ئارقىدىن ئۇ يەرگە قويۇش شەرتتە، ئەگەر ئېلىپ قالساڭ بۇ قىزىمنىڭ ئۆزى مۇشۇ مەدىنەمدە توختىتىسەن دەيدىكەن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم بۇ مەدىنەمدە بىر قىز بالا ئېلىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە بىر بالا تۇغۇلىدىكەن. تۇغۇلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇنى بىر كۈنلەرنىڭ ئۆزىدە ئابدۇلمۇتتەلىپ، مۇتتەلىپ دېگەن ئادەم بۇنى مەدىنە، مەككىگە ئەكېلىدىكەن. كىم بۇ دېگەندىكىن، ۋاي مېنىڭ قۇلۇم دەپ قويىدىكەن. شۇنىڭ بىلەن ئابدۇل مۇتتەلىپ ئەسلى بۇنىڭ ئىسمى شەيبە ئىكەن. شەيبە. شەيبە بولغاندىكىن دەيدۇ بۇ يەردە ئەمدى دېگىنى. مانا بۇ بىزنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە شۇڭا قىز قېرىندىشىمىزنىڭكى ئوغلى دېگىنى شۇ ئابباسنىڭكى ئۆزىنى. مانا بۇ ئەقىل، ئۇنى نېمە قىلغىن ئۇنى؟ ئۇنىڭكى پىداسى تەرك ئېتىۋاتىدۇ. ئۇ بىزنى قۇتۇلدۇرىمەن دەپ بىر مۇنچە پۇل مالنى ئەكىرىپ مەككىدە مۇشۇنداق قىلىۋاتىدۇ. بىز ئۇ پۇلنى ئالمايلا بۇنى بىز ئازاد قىلىۋاتىلى دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تدعون منه درهما. بۇنىڭدىن بىر دىرھەم چاغلىق نەرسە تەرك ئەتمەڭلار، ھەممىنى ئومۇمىيىتىگە ئېلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. مانا بۇ ئادالەت. بولمىسا ئابباس دېگەن ئۆزىنىڭكى تاغىسىدە ئەمدى. تاغىسى توغرا قىلغان. بۇنى نېمە دېدى؟ ۋاي مېنىڭ تۇغقىنىم دەپ ئۇ يەردە ھېچقانداق ۋاقىتتا قارابەت ياكى بىر نەرسە قىلمىدى. قىلمىغاندىن كېيىن، يەنى دېمەك، پەيغەمبەر بۇ. شۇڭا مۇشتاقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى تاغىسى ياكى نەۋرە تۇغقانلىرىنىڭ ئۆزى بۇ ئادەم قولىغا چۈشۈپ قالغان بولسا، ئازادچۇ بولمايدىكەن، دەيدۇ ئەمدى. بابۇ ئىتقىل مۇشرىكى. بۇ مۇشرىكنى ئازاد قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشرىكنى ئازاد قىلىش. مۇشرىك دېگەن كىم؟ بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى زىتى بولغان مۇشرىك. يەنى جەزمەن كائىناتنى ياراتقان بىر نەرسە بار دەيدۇ. لېكىن ئۇ زات، ئۇ ياراتقان زاتنىڭ ئۆزى بەك چوڭ. ئۇ چوڭ بولغاندا بىز دېگەن پەس بولغاندىكىن بىزنىڭكى ئۇ يەرگە دۇئا قىلساق بىز يەتمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇ بىلەن، ئۇ زات بىلەن بىزنىڭ ئوتتۇرىدا بىر ۋاسىتە بار. ئۇ كىم ئۇ؟ بىزنىڭ ئىچىمىزدە چىققان يا ياساپ چىققان كاتتا ئىنسانلار. بىز ئۇنىڭغا قىلىمىز، ئۇ يەتكۈزىدۇ دەيدىغان كىشىلەرنىڭ ئۆزى نېمە؟ مۇشرىك. يەنە بىر رىۋايەت، يەنە بىر ئىشلىتىشىمىز كاپىر. كاپىرىم دەپ ئاتىلىدۇ بۇ. ئەمدى شۇ كاپىرنىڭكى ئۆزىنى قۇل ئازاد قىلغان بولسا، مەن كاپىرنىڭ ئۆزى قۇل بولۇپ قېپتۇ ياكى مۇشۇنداق بولۇپ قېپتۇ. ئۇ چاغدا شەرىئەتتە بۇ قانداق بولىدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ دەيدۇ ئەمدى. ھىشامدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ھىشام، خەۋەر بەردى، مېنىڭ، خەۋەر بەردى ماڭا مېنىڭ ئاتام. شۇنداق دەپكى، جەزمەن ھەكىم ئىبن ھىزام رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئازاد قىلغان ئىدى بۇ ئادەم. مانا جاھىلىيەت دەۋرىدە 100 دانە قۇلنى ئازاد قىپتىكەن. 100 دانە قۇلنى ئازاد قىپتىكەن. ۋە كۆتۈرۈپتىكەن. بۇ ئادەم 100 تۆگىنىڭ ئۈستىگە، مانا ھەرەمگە بارىمەن دېگەن ئادەملەرنى ھەج قىلغۇزىمەن دەپ، 100 تۆگە چىقىرىپ، مۇشۇ ئادەمنى مانا ئاشۇ مەھەللىسىنى ئاپىرىپ، ھەرەمگە ئاپىرىپ ئەكىپ قويغانغا مۇشۇنداق 100 تۆگىنى چىقىرىپتىكەن. مۇشۇنداق بىر مەرد، سېخىي بىر ئادەمكەن. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتاكى مانا ئىسلام، مۇسۇلمان بولۇۋىدى. مۇسۇلمان بولغاندىن كېيىن يەنە كۆتەردى بۇ ئادەم، يەنە 100 تۆگىنىڭكى ئۈستىگە قالغان ھاجىلارنى نېمە قىلدى؟ ھەج قىلماقچى بولغان ئادەمنى مىندۈرۈپ مۇشۇ ئىشنى شۇ قىلدى. 100 تۆگە چىقىرىپ. شۇنىڭ بىلەن ئازاد قىلدى بۇ ئادەم، يەنە 100 تۆگىنى شۇ، يەنە نېمە؟ 100 قۇلنى شۇ ئازاد قىلدى. ئازاد قىلغاندىن كېيىن دېدى بۇ ھەكىم نىزام. سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. سوراپ دېدىمكى، يا رەسۇلۇللا، خەۋەر بەرسىلە. بىر مۇنچە نەرسىلەردىكى بىرتى مەن بۇ نەرسە جاھىلىيەت ئۈچۈن قىلىتتىم. جاھىلىيەت قانداق قىلسام قانداق بولىدۇ؟ ئەمدى مەن مۇسۇلمان بولۇپ ئىسلام ئېيتتىم. جاھىلىيەتتە شۇنداق جىق، ناھايىتى ئوبدان، ياخشى ئىشنى شۇ قىلغانتىم. قىلغاندىن كېيىن بۇ ھازىر بۇنىڭكى ماڭا مەن پايدىسى بولامدۇ، بولمامدۇ؟ بۇ قانداق بولىدۇ؟ دەپ سورىدىم. مانا بېرىتتىم مەن، ئەتەھەننەسۇ بىھا. بېرىتتىم مەن بۇنى مەن ئاللانىڭكى رىزالىقى ئۈچۈن دەپ ئىبادەت قىلىش ئۈچۈن، ئاللا ئۈچۈن قىلىمەن، ئاللا دەپ خالىسەن مۇشتاقچۇ قىلدىم. ئەتەھەننەسۇ دېگىنى يەنى ئەتەبەررەرۇ بىھا. يەنى شۇ قۇلنىڭكى ئۆزىنى پەقەت ئاللا ئۈچۈن ياخشى دەپ نېمە قىلدىم؟ ياخشى ئىش دەپچۇ مەن نىيەت قىلدىم. بىر، بىر دېگەن نېمە؟ ياخشى. شۇ ئىشنىڭكى ئۆزىنى، شۇ قۇلنىڭكى ئۆزىنى ئاشتا يۈزلەپ، يۈزلەپ، ئاشتا ئازاد قىلغاننىڭ ئۆزىنى بۇ ياخشى ئىش دەپچۇ نېمە قىلدىم؟ مەن ئۇنى ئېتىقادچۇ قىلدىم. دېگەندىكى دېدى پەيغەمبەر. دېدى، بۇ ھەكىم نىزام، دېدى پەيغەمبەر. ئەسلەمتە ئەلا ما سەلەفە لەكە مىن خەيرىن. سەن مۇسۇلمان بولدۇڭ سەن، ئاندا بىر نەرسىنىڭ ئۈستىگىكى ئۆتۈپ كەتتى ئۇ نەرسە سەن ئۈچۈن. سەن ئۈچۈن ئۆتۈپ كەتكەن نەرسىنىڭكى ئۈستى نېمە تون؟ شۇنىڭ ئۈستىگە ياخشىراق. سەن بۇرۇن قىلغان ئىشتىنمۇ ياخشى بىر ئىشنىڭ ئۈستىگە نېمە قىلدىڭ؟ مانا مۇسۇلمان بولدۇڭ. سەن بۇنى مۇسۇلمان بولغاندىن كېيىن قىلغان بولساڭ، ئۇ چاغدا بۇ سېنىڭكى قىلغان ئىشىڭنىڭكى ئۆزى مانا ھەسسىلەپ، ھەسسىلەپ مۇشتاقچۇ جىق، مۇشتاق مۇكاپات بولىدىغانچۇ بولۇپ كەتتى، دەپ مانا مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن يەنە دېمەك، مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام سەندىن بۇرۇن ئاشۇنداق جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر ئىش قىلىپ قالغان بولسا، بۇ بىر ياخشى ئىش. ئۇ نېمە ئۇ ياخشى ئىش؟ لېكىن مۇسۇلمان بولغاندىن كېيىن قىلغان ئىشىنىڭ ئۆزى ئۇنىڭدىن پەۋقۇلئاددە ياخشى بولۇپ، بۇنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە نېمىسى بار؟ مەنپەئەتى بار. ئەمما ئۇمۇ نېمە بولىدۇ؟ ياخشىچۇ بوپتۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە قىلدى؟ ئۇنىڭدا بۇنىچۇ دېدى. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەننىڭ ئۆزى، كاپىرلىق ۋاقتىنىڭكى ئۆزىدە قىلغان ئىشنىڭ ئۆزى جەزمەن ئاللاغا نېمە قىلىدۇ بۇ؟ مانا يېتىپ ئاللا ساۋاب بېرىدۇ دېگەن نېمە ئەمەس بۇ يەردە؟ بۇ گەپچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس ئۇ؟ بۇ گەپ مۇرادچۇ ئەمەس. بۇ يەردە سەن دېمەكچى بولغىنى، سەن كۇپۇردىكى ۋاقتىڭ ئۆزىدە مۇشۇنداق ياخشى ئىش قىلغان بولساڭ، شۇ ياخشى قىلغان ئىشىڭ ئۆزى مانا ئۇنىڭدىن ياخشى بولغان ئىشنىڭكى ئۆزىگە سەۋەب بولۇپ قالىدۇ. ئۇ قاۋۇ، ئۇنىڭدىن ياخشى بولغان ئىش مانا مۇسۇلمان بولۇش، ئىسلام دىنىغا كىرىشتىن ئىبارەت بولغان ياخشى ئىش. بۇ يەردە دېمەكچى. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ ئۆزى كۇپۇر ۋاقتىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق بىر ياخشى ئىش قىلىپ قالغان بولسا، ئۇ بولىدۇ. لېكىن ئۇنىڭكى ئۆزى مانا ساۋاب بولىدۇ، ئۇ دۇنياغا بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاللا تائالا مۇكاپات بېرىدۇ، بۇنىڭ ئەجرى بېرىدۇ دېمەيمىز. چۈنكى ئۇ دۇنياغا بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئەجىر بېرىدۇ، ساۋاب بېرىدۇ دېيىش ئۈچۈن جەزمەن ما ئادەم مۇشۇ دۇنيادا شۇ ئىشنى قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاللا بار بىر، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسى دەپ رەسمىي ئىسلام دىنىغا كىرىشى، ئىسلام دىنىنىڭكى ئەھكامىنى بۇ ئادەم ئىجرا قىلىشى، ئەمەل قىلىشى كېرەك. بۇ شەرت. بۇ ئادەم بۇ بولماي تۇرۇپ، بۇ بولماي تۇرۇپ، مانا ھازىرقى مانا بولماي تۇرۇپ، مۇشۇ پۈتۈن يەر شارى خاراكتېرلىك ئىنسانلارنىڭ ھەممىسى پايدىلىنىدىغان بىر نەرسە قىلىپ قويۇپتۇ. مەسىلەن، ھازىر بارغۇ، مەسىلەن، ئېلېكترونىك بىر نەرسە كېرەكنى ھازىر ئىجاد قىلىۋاتقانلارنىڭ كۆپىنچىسى كاپىرلار قىلدى. مەسىلەن، قىلغاندىكى سانائەت نېمىلىرىنىڭ ئۆزىدە، بۇنىڭدا ئاندىكى مۇسۇلمانلار، مەسىلەن، ئېلېكترىك بولمىسۇن، ئايروپىلان بولمىسۇن، ئاپتوبۇس بولمىسۇن، پويىز بولمىسۇن، دېڭىز نېمىلىرى بولمىسۇن، ئۇنىڭدىن باشقا ئىنتېرنېت دەيلى، ئۇچۇر ئالاقە مەسىلىلىرى بولمىسۇن، بۇ نەرسىنىڭكى ئۆزىنى كاپىرلار نېمە قىلدى، ئۇنى ئەمەلىيەتتە شۇ قىلدى. شۇنى قولدىن چىقتى. ئەمدى مۇشۇنچىلا پايدا ئېلىپ، مانا مۇشۇنچىلا ھەر دىننى تەبلىغ قىلىپ كەتتۇق، سۆزلەۋاتىمىز، دەرس قىلىۋاتىمىز، مىننەت قىلىۋاتىمىز. شۇ ئارقىلىق ئاللانىڭ دىنىنى يەتكۈزدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن شۇنى ئىجاد قىلغان ئادەمنىڭ ئۆزىگە ساۋاب بولامدۇ؟ بولمايدۇ. ھەرگىزچۇ بولمايدۇ. لېكىن بۇ قىلغان ئىشنىڭكى ئۆزى ئەگەر يەنە ھازىر ھايات قىلىپ قالغان بولسا، بەلكىم بۇ ئادەم مۇسۇلمان بولۇپ قېلىشى مۇمكىنتى. ياخشىلىق قىلىشقا نېمىسى بار؟ بۇنىڭكى سەۋەبى بار. يەنى بۇنى شۇ دېمەكچى. بۇ يەردە ھەرگىز كۇپۇردىكى ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق ياخشى ئىش قىلغان بولسا، بۇ مەقبۇل بولۇپ، ئاللا تائالا مەن مۇشۇنى قوبۇل قىلىدۇ دېگەنچۇ بولمايدۇ. ئۇچۇ بولمايدۇ. بۇنىڭغا قارىتا ئايەت ۋە ھەدىسچۇ بار. ئەمدى بۇ يەردە مۇشرىكنىڭكى ئۆزىدە قۇل ئازاد قىلسا بولامدۇ؟ بولىدۇ. بۇنىڭدا پەقەت شۇ كۇپۇردىكى ۋاقتىدا مۇشرىك بىر ئادەمنىڭ ئۆزى مانا بىر قۇلنى ئازاد قىپتۇ، قۇلنىڭ ئۆزى كاپىر ئىكەن. ئۇ ياخشى ئىش ئۆزىگە نىسبەتەن. ئەمما بىزگە نىسبەتەن ياخشى دېيىشىمىز ئۆزى ئاللا قوبۇل قىلىپ ساۋاب بېرىدۇ دېگەن گەپ بىزگە نىسبەتەن ئۇنداق بولمايدۇ. ئەمما ئىنسانلىق يۈزىدىن بۇ نېمە بولىدۇ؟ ياخشىچۇ بولىدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ دەيمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.